الحمد لله الذي هدانا للإسلام والصلاة والسلام على نبيه وحبيبه محمد، نبيه وحبيبه محمد خير الأنام وعلى آله وصحبه وأزواجه وبناته وآبائه بررة الكرام. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. في مقام آخر: النبي أولى بالمؤمنين من أنفسهم. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ جنہوں درود شریف آندا ہے، حضور دی ذات تے درود شریف پڑھݨ نوں جائز سمجھدا ہے، بآواز بلند پڑھیے: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خير خلق الله وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وصحبه وسلم. يا رسول الله، يا رسول الله، يا رسول الله، انظر حالنا، يا حبيب الله، اسمع قالنا، إنني في بحر هم مغرق، خذ يدي، خذ يدي، خذ يدي، سهل لنا أشكالنا. معزز سامعین، سٹیج تے موجود علماء کرام، تنویر الحسن صاحب، دیگر مہمانان گرامی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہر قسم دی حمد و ثنا، درود ختم الانبیاء علیہ التحیۃ والثنا توں بعد عاجزانہ نیازمندانہ التجا ہے، اللہ رب العالمین زندگی اسلام والی، موت کامل ایمان والی نصیب فرمائے۔ تہانوں دین متین دیاں چند ڳلاں سݨ کے، مینوں بیان کر کے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ اڄ دی اے روحانی بابرکت محفل بسلسلہ جشن عید میلاد النبی، انجمن محبان مصطفیٰ، نوجوان حضرات نے اس محفل پاک نوں رل مل کے سجایا ہے۔ دعا کرو اللہ رب العالمین انہاں دیاں محبتاں نوں قائم و دائم فرما کے دنیا تے آخرت دی بھلائی نصیب فرماوے۔ بندہ ناچیز حکم دے مطابق جس موضوع تے گفتگو کرݨا چاہندا ہے، اس دا عنوان بالکل جیڑھا انہاں موضوع ݙتا ہے، او تے نہیں، لیکن اس دے نال بڑی قریب دی مناسبت ہے کہ انسانیت دا دار و مدار حضور پاک دی غلامی تے۔ انسانیت دا دار و مدار حضور پاک دی غلامی تے۔ کی مطلب؟ اونی دیر تک کوئی انسان نہیں بݨ سکدا جنی دیر حضور دا غلام نہیں بݨ سکدا۔ اونی دیر کوئی انسان نہیں بݨ سکدا جنی دیر حضور دا غلام نہیں بݨ سکدا۔ انسان اوہو ہوسی جیڑھا سوہݨے مصطفیٰ دا غلام ہوسی۔ ایہو موضوع بیان کرݨا۔ اس دے اندر غازی علم الدین شہید وی، غازی ممتاز حسین قادری وی، ہر عاشق دا ذکر آ جاوے گا۔ ادھر ویکھیا جے، تمہید دے طور تے دو ڳلاں سݨو۔ ہک انسان سمجھنے آں آپاں اپݨے اعتبار نال، ہک اعتبار ہے تیرا میرا انسانیت دے لحاظ نال، ہک اعتبار رب رسول دا۔ تیرا میرا اعتبار ہور ہے، اللہ رسول دا اعتبار ہور ہے۔ توں میں انسان اس نوں سمجھنے ہیں جیندا نک پتلا، اکھ موٹی، لب پتلے، رنگ چٹا، حسن و جمال دا پیکر ہووے، چنڳی دولت رکھدا ہووے، چنڳا مال رکھدا ہووے، ڳڈی ہووے، کوٹھی ہووے، مال ہووے، دولت ہووے، چنڳا نسب ہووے۔ اسیں آہنے میاں وݙا انسان ہے۔ رنگ روپ نوں ویکھ کے، شکل و صورت نوں ویکھ کے، اوندی دولت نوں ویکھ کے، اوندے نسب نوں ویکھ کے اسیں آہنے میاں وݙا انسان ہے۔ اے تیرا میرا اعتبار ہے، لیکن اللہ رب العالمین دے نزدیک نہ زیادہ حسن و جمال آلا، نہ زیادہ مال آلا، نہ چنڳے نسب آلا انسان نہیں۔ حدیث قدسی ہے، سوہݨے محبوب فرمایا، ان اللہ لا ینظر الی صورکم ولا الی اموالکم ولکن ینظر الی قلوبکم و اعمالکم۔ سوہݨے نبی پاک فرمایا، رب سوہݨا تہاݙیاں شکلاں نہیں ویہندا۔ رب سوہݨا تہاݙیاں شکلاں نہیں ویہندا، کیڑھا چٹا ہے، کیڑھا کالا ہے، کیندا رنگ سوہݨا ہے، کیندا کوجھا ہے، کیندے نک موٹا ہے، کیندا پتلا ہے، کیندی اکھ پتلی ہے، کیندی موٹی ہے، کیڑھا قد دا وݙا ہے، کیڑھا چھوٹا ہے۔ اللہ سوہݨا اے نہیں ویہندا۔ نہ ہی رب سوہݨا، ولا الی اموالکم، نہ رب سوہݨا تہاݙے مال تے دولت ولے ویہندا ہے۔ کیندے کول دولت چوکھی، کیندے کول تھوڑی، کیڑھا کوٹھی اچ ٻیٹھا ہے، کیڑھا جھڳی اچ ٻیٹھا ہے، کیڑھا چنڳا کھا رہیا ہے، کیڑھا مندا کھا رہیا ہے۔ اللہ سوہݨا اے وی نہیں ویہندا۔ مڑ رب سوہݨا ویہندا کدھر ہے؟ سوہݨے محبوب فرمایا، ولکن ینظر الی قلوبکم و اعمالکم۔ رب جدوں ہی ویہندا ہے، تہاݙے سوہݨے دل ولے ویہندا ہے یا تہاݙے سوہݨے عملاں ولے ویہندا ہے۔ معلوم ہویا انسانیت دا جیڑھا اعتبار ہویا، یا او دل نال ہے تے یا بندے دے عملاں نال ہے۔ توجہ کریا جے مسلمانو، یا دل نال ہے یا عملاں نال ہے۔ جیندا دل سوہݨا ہے، اتوں بھاویں رنگ کالا ہے، سمجھیں سوہݨا انسان ہے۔ جیڑھا اندر دا کالا، ٻاہروں بھاویں خون پیا چہرے توں نکلدا ہووے، اونوں انسان نہ سمجھیں۔ کیوں؟ اینے ظاہری شکل تاں انساناں آلی رکھی ہے، پر جیڑھا دل ہے، اینوں اس پاسے نہیں لایا جیندے صدقے رب سوہݨے عطا فرمایا۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ توجہ ہے میرے ولے؟ اس ڳل دی سمجھ آ ڳئی؟ جنوں آئی ہتھ چکو۔ اللہ سوہݨا نہ شکل ویہندا ہے، نہ دولت ویہندا ہے، کی ویہندا ہے؟ ٻولو سارے، دل۔ جیندا دل سوہݨا، او انسان سوہݨا۔ جیندا دل کوڑا، او بھاویں ظاہری سوہݨا ہووے، او کوڑا ہی، او انسان ہی نہیں۔ ایندی دلیل قرآن مجید ہے۔ ہتھ چک کے ذرا ٻول سبحان اللہ۔ اللہ سوہݨے سورہ بینہ دے اندر ارشاد فرمایا ہے، ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا اولئک ہم شر البریہ۔ اللہ فرماندا ہے، او لوگ جنہاں کفر کیتا، یعنی رب رسول دے منکر بݨے، او چاہے مشرک ہون، اہل کتاب ہون، فی نار جہنم، ہمیشہ جہنم دی اڳ اچ رہن گے۔ اولئک ہم شر البریہ۔ شکل بھاویں انہاں دی انساناں آلی ہے۔ اللہ سوہݨا قرآن اچ فرماندا ہے، کتیاں تے کھوتیاں توں وی ڳئے گزرے نے جیڑھے رب رسول۔ دوسرے مقام تے نال اللہ رب العالمین متصل فرماندا ہے، ان الذین آمنوا، کجھ ٻول رہے نے، کجھ ہالی مشرق ٻیٹھے نے۔ نال اللہ فرماندا ہے، ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک ہم خیر البریہ۔ بے شک او لوگ جیڑھے ایمان لے آئے، یعنی اللہ تے اللہ دے رسول دے بݨے، وعملوا الصالحات، تے عمل سوہݨے کیتے۔ اللہ فرماندا، اولئک ہم خیر البریہ۔ شکل انہاں دی انساناں والی ہے، لیکن جنیاں رب مخلوقاں پیدا کیتیاں، بھاویں جن نے، بھاویں فرشتے نے، بھاویں چن نے، بھاویں سورج ہے، جیڑھا رب رسول دا بݨ ڳیا، انہاں ساریاں توں افضل تے اعلیٰ ہے۔ مزید وضاحت، توجہ۔ ابو جہل نوں ڄاݨدے ہو؟ ٻولو تے سہی۔ حضور دا رشتہ دار ہے، سکا چاچا تے نہیں، لیکن رشتہ دار ہے، قریشی ہے۔ اوندے ظاہری چہرے دے بارے روایتاں دے اندر آندا ہے، اتنا چٹا اوندا رنگ سی کہ رخساراں دے وچوں خون ٻاہر نکلدا سی، انج لڳدا سی جویں ہݨے خون نکلدا ہے۔ نقش و نین دے اعتبار نال بڑا ہی سوہݨا سی۔ نسب وی قریش دا ہے، لیکن حضور دے در تے نہیں آیا تے اللہ فرماوندا ہے، کتیاں توں وی بھیڑے۔ نہیں ٻولݨا لڳدا یار۔ رسول دے در تے نہیں آیا تے اولئک ہم شر البریہ۔ اللہ دیاں ساریاں مخلوقاں توں ڳیا گزریا ہے۔ رنگ وی چٹا ہے، دولت وی ہے، قبیلہ وی چنڳا ہے، نسب وی چنڳا ہے، لیکن رسول دا نہیں، انسان نہیں۔ ہک پاسوں حبشہ توں چلے، ظاہری رنگ کالے، دولت کول کوئی نہیں۔ حضرت بلال جو نبی دے در تے آئے نے، دل جو چٹا سی، حضور نے کعبے دی چھت تے چڑھا چھوڑیا ہے۔ تے ݙسیا ہے، میری بارگاہ دے اندر نسب نہیں چلدا، میری بارگاہ دے اندر دولت نہیں چلدی، میری بارگاہ دے اندر ظاہری حسن و جمال نہیں چلدا۔ بھاویں کالا بلال ہووے، پر دل میرے نال لائی کھلوتا ہے، تے ایہو تاں اصل انسان ہے، تاں تاں محمد کعبے دی چھت تے چڑھائی کھلوتا ہے۔ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! تاجدار ختم نبوت! تاجدار ختم نبوت! جنوں ذوق ہے، ہتھ چکو۔ حضور جس ویلے حضرت بلال پاک نوں کعبے تے چڑھایا نا، کعبے شریف تے چڑھان دی وجہ پتہ کی سی؟ توجہ میرے تے کرے جی، ڳلاں بڑیاں قیمتی نے۔ تاکہ ابو جہل، عتبہ، شیبہ، ابو لہب ورگیاں دا نک تھلے رل جاوے۔ اسی کعبے دے ٹھیکیدار رہ ڳئے تے محمد پاک حبشے دے بلال نوں کعبے دی چھت تے چڑھائی کھلے، تاکہ پتہ لڳے میری بارگاہ وچ بھاویں سکا چاچا ابو لہب ہے، جے رسول دا نہیں بݨیا، اللہ دا نہیں بݨیا، او کتیاں توں ڳیا گزریا۔ جے جیڑھا رب رسول دا بݨ ڳیا، آیا بھاویں حبشے توں ہے۔ کعبے دی چھت تے حضور چڑھایا۔ تے جس لے حضرت بلال وی عاشق سن نا، جس لے کعبے شریف دی چھت تے ڳئے نا، حضرت بلال پاک نے، ادھر ویکھیا جے، کعبے شریف دی چھت تے چڑھ کے حضور پاک ولے تکیا تے اذان، حضور فرمایا سی اذان پڑھ۔ تے حضرت بلال پاک کعبے شریف دی چھت تے چڑھ کے نا چپ ہو ڳئے، اذان نہ پڑھن۔ حضور فرمایا، بلال اذان کیوں نہیں پڑھدا؟ جیڑھے ستے پئے چپ رہو تے باقی ٻولو۔ حضرت بلال نوں حضور فرمایا، اذان کیوں نہیں پڑھدا؟ عرض کیتی، یا رسول اللہ، میں مدینے ساں منہ کعبے ولے، میں بدر ساں منہ کعبے ولے، احد ساں منہ کعبے ولے، جتھے ڳیاں منہ کعبے شریف ولے کر کے نمازاں پڑھیاں، اذاناں ݙتیاں۔ پر اڄ تاں چھت تے کھلوتا، اڄ کدھر منہ کراں؟ ہائے، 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 ہائے۔ اڄ کدھر منہ کراں؟ میرے سوہݨے مصطفیٰ فرمایا، اے بلال، اے تہاݙے ساریاں دا کعبہ ہے۔ اگر اس کعبے کول پچھݨا ہے نا، اے کعبہ، تیرا کعبہ کون ہے؟ کعبے نے جواب ݙیݨا ہے، آدم علیہ الصلوٰۃ والسلام توں لے کے قیامت دی صبح تک جنے لوگ آن گے، او بھاویں ابوبکر صدیق ہون، بھاویں عمر بن خطاب ہون، بھاویں عثمان غنی ہون، بھاویں مولا علی مشکل کشا ہون، بھاویں حضرت زبیر و طلحہ ہون، بھاویں حسنین کریمین ہون، اے ساریاں دا کعبہ بیت اللہ شریف ہے۔ جے بیت اللہ کول پچھے، تیرا کعبہ کون ہے؟ بیت اللہ نے جواب ݙیݨا ہے، میں تہاݙے ساریاں دا کعبہ، میرا کعبہ محمد لجپال ہے۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ۔ میرا کعبہ کون ہے؟ سوہݨے نبی نے۔ ان دی وݙی دلیل، جدوں حضور پاک دنیا تے تشریف لیا رہے سن نا، حضرت عبدالمطلب فرماندن، رأیت الکعبۃ سجدت نحو مقام ابراہیم۔ حضرت عبدالمطلب فرماندن، میں ویہنا کعبہ شریف مقام ابراہیم ولے جھک کے سجدہ پیا کردا ہے۔ کعبے نے کیوں مقام ابراہیم ولے جھک کے سجدہ کیتا ہے؟ کیونکہ مقام ابراہیم ولے او گھر سی جتھے حضور دی ولادت پئی ہوندی سی۔ کعبے نے دسیا ہے، اڄ تک میں ساریاں دا کعبہ ساں، میرے کعبے دی وی اڄ ولادت ہو رہی ہے۔ حضرت بلال نوں حضور فرمایا، اڄ میرے ولے منہ کر کے، سارے ٻولو، سارے ٻولو، اڄ میرے ولے منہ کر کے اذان پڑھ ݙے۔ اڳوں حضرت بلال صحابی سن، وہابی نہیں سن۔ صحابی سن، انہاں اے نہیں آکھیا، سوہݨیا، اللہ آہندا کعبے ولے، تساں آہندے ہو میرے ولے۔ جے اڄ دا کوئی ہوندا تے انہیں کہݨا سی، اللہ آہندا کعبے ولے، تساں آہندے ہو میرے ولے۔ سوہݨیا، تیری بݨی ہے یا رب دی؟ صحابی حضرت بلال سن، ڄاݨدے سن، جے بیت المقدس توں منہ مڑا کے کعبے ولے کرایا ہے، او وی آمنہ دے لال کرایا ہے۔ ابتدائے اسلام دے اندر قبلہ اول مسلماناں دا بیت المقدس سی۔ سارے مسلمان ادھر منہ کردے سن، یہودی وی ادھر منہ کردے سن۔ ہک دن یہودیاں مہنا ماریا کہ محمد ہر کم ساݙے خلاف کردن۔ توجہ ہے میرے ولے؟ لیکن قبلہ تاں ساݙا ہک ہے، ذرا اینوں وی وکھرا کرے۔ تے سوہݨے نبی تک ڳل پہنچی۔ ادھر ویکھیا جے، سوہݨے نبی بار بار آسمان ولے ویندن، تھلے ویندن، بار بار آسمان ولے ویندن، تھلے ویندن کہ کدوں رب حکم کرے کہ بیت المقدس توں منہ موڑ کے بیت اللہ ولے کرو۔ سوہݨے رب نوں اے ادا اینی پسند آئی سوہݨے نبی دی، بار بار آسمان ولے تکݨ نوں۔ اللہ سوہݨے قرآن وچ فرما ݙتا، قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا فول وجہک شطر المسجد الحرام۔ اللہ سوہݨے فرمایا، محبوبا، اسی تیرے چہرے نوں بار بار آسمان ولے اٹھدے نوں ویہنے آں پئے۔ فلنولینک قبلۃ ترضاہا، سوہݨیا، جیڑھا قبلہ تیرے دل نوں چنگا لڳدا ہے، ادھر منہ کر لے۔ ہائے، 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 ہائے۔ ذرا ڳل نوں سمجھی، جیڑھا تینوں چنگا لڳدا ہے، جیندے تے توں راضی ہے، جا محبوبا ادھر منہ کر لے۔ فول وجہک شطر المسجد الحرام، اپݨا منہ بیت اللہ شریف یعنی مسجد حرام ولے پھیر لے۔ ہݨ ادھر ویکھیا جے، حضرت بلال ڄاݨدے سن، ادھروں منہ مڑا کے تے کعبے ولے کیں کرایا ہے؟ او ٻولو تے سہی، او سنیو۔ حضور، تے ہݨ حضرت بلال ویندے پئے سن، ادھروں منہ مڑایا تے ادھر کرایا، او وی حضور، جے اڄ کعبے دی چھت توں اپݨے ولے کرا رہے نے، او وی حضور۔ بلال کون ہوندا ہے جیڑھا آکھے، سوہݨیا، اللہ کعبے ولے آہندے، تساں میرے ولے آہندے ہو؟ نا سوہݨیا، جو توں کعبے ولے آکھے بلال ادھر کرے گا، جے اپݨے ولے آکھے بلال۔ کنوں کنوں سمجھ آئی؟ ذرا ہتھ چکو آ۔ حضرت بلال پاک کعبے دی چھت تے چڑھ کے جیڑھی مڑ اذان پڑھی ہونی ہے، حضرت بلال وی فرماندے ہونے نے، میں بڑیاں اذاناں پڑھیاں، بڑیاں نمازاں پڑھیاں، پر جیڑھی اس اذان دی چس آئی ہے، زندگی وچ آئی نہیں۔ کسے شاعر نے بڑی سوہݨی ڳل کیتی، سݨاواں؟ جیڑھے ٻیلی حالی تے نہیں ٻولے، قسم تروڑ کے ٻولو، سبحان اللہ۔ جے کوئی قسم پائی ٻیٹھا نا، جناں مرضی مولوی ٹل لا لا، تیری ضد ہے تے ساݙی وی ضد ہے۔ اوندی قسم دا کفارہ میں ݙیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، عید میلاد النبی۔ جیڑھا قسم پائی ٻیٹھا نا، او وی ٻول ݙیو، بعد وچ ݙسے سہی بھئی میں بخت آلا۔ کفارہ میں ݙے ݙیساں۔ ہتھ چا کے سارے ٻولو سبحان اللہ۔ حضرت بلال سوہݨے نبی پاک دے مکھ شریف ولے ویکھ کے اذان پڑھی تے کہندے ہون گے، وہ کیسا سماں ہوگا۔ سنی سنی پڑھے گا، باقی نال آپاں ڳل ہی نہیں کردے۔ وہ کیسا سماں ہوگا، وہ کیسی گھڑی ہوگی، وہ کیسا۔ آواز اتھے ہونی چاہیے، مینوں پتہ لڳے عقیدہ تہاݙا وی ایہی ہے۔ وہ کیسا سماں ہوگا، وہ کیسی گھڑی ہوگی، جب پہلی نظر کے چہرے پہ پڑی ہو، جب پہلی نظر کے چہرے پہ پڑی ہو۔ ہائے، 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 ہائے۔ اے تاں ڳل ہوندی سوہݨیو عشق تے محبت دی۔ کیندا دل ادھر لڳیا ہے تے کیندا۔ نہیں ٻول رہے۔ صحیح سی ݙسی، اڄ دا ہوندا تے انہیں کیڑا کڈھݨا نہیں سی۔ جیڑھے ہݨ وی کہندے نے، ادھر ویکھیو اے، جیڑھے ہݨ وی آہندے نے، جے عمرے تے جاوو، حج تے جاوو، جے مدینے شریف جاݨا ہووے تے رسول دے روضے دی نیت نہ لے کے ڳیا کرو، کہ مسجد نبوی دی نیت لے کے ڳیا کرو۔ اگر تساں روضے دی نیت لے کے جاسو تے شرک ہو جاسی۔ توں ایمانداری نال ݙس مسلمان آ، جناں مرضی بیت اللہ دے طواف کرے، چکر کڈھے، جنی دیر بندہ مدینے نہ جاوے، دل مطمئن ہوندا ہے؟ او جھلیو، تہاݙا عقیدہ ہے کہ نبی دے کول جایاں شرک ہوندا ہے، او سانوں تاں شرک توں بچایا ہی آ کے سوہݨے مدینے دے تاجدار۔ حضور نہ ہوندے، سانوں کنے توحید دسݨی سی؟ حضور آئن، آ کے بت تڑائن، رب دا راہ، جن نے رب دا راہ دسیا ہے، جے انہاں کول ہی ہٹ جاویے تے اساں در کیندے تے جاویے؟ ٻول تے سہی ذرا۔ حضرت بلال پاک مڑ سوہݨے مصطفیٰ ولے، ہائے ہائے، پڑھ کے اذان دسیا ہونا ہے کہ میں بڑیاں پڑھیاں، پر جیڑھی چس اڄ آئی۔ ایندے نال پیر باہو دا وی ہک شعر رلدا پیا، ذوق ہووے تاں سݨا چھوڑاں۔ جیڑھا جیڑھا سݨنا چاہندا ہتھ چکے۔ میں رات وی چشتیاں شریف، صبح وی چشتیاں شریف سفر کیتا، تھک کے آیا، لیکن وعدہ وفا واسطے عبدالسلام کو میں تہانوں کہیا سی نا، تھکیا پیاں، دعا کرو۔ لیکن اللہ سوہݨے دے فضل و کرم نال پہنچ آیا، انشاءاللہ تہاݙا گھر پورا کر جاساں۔ جے اگر تساں سست رہے تے آپاں ہݨے بس کر دینا۔ جیڑھے خوش ٻیٹھے ہتھ چک کے ٻولو ذرا سبحان اللہ۔ ساݙا پیر باہو فرماوندا ہے، اے تن میرا چشیمہ ہووے، ہووے تن میرا چشیمہ مرشد ویکھ نہ رڄا۔ او لوں لوں دے او مڈ لکھ لکھ چشمہ چشمہ اے، او لوں لوں دے او مڈ لکھ لکھ چشمہ، ہک کھولا ہک کجا۔ ہو اتنا ݙٹھیا، او مینوں صبر نہ آوے، ہور کݙے ول بھڄا۔ ہو مدنی دا دیدار وے باہو، باہو، او سوہݨے دا دیدار وے باہو، او مینوں لکھ کروڑاں حجا۔ ہو نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ، نعرۂ حیدری، علمائے حق اہل سنت۔ ہائے، ہائے، ہائے۔ توجہ ہے میرے ولے اوئے۔ ادھر ویکھ۔ بھاویں ہووے جٹاں دا پتر، بھاویں ہووے کھرلاں دا پتر، بھاویں ہووے راجپوتاں دا پتر، بھاویں ہووے گجراں دا پتر، بھاویں ہووے سیداں دا پتر۔ اللہ سوہݨے اے نہیں آکھیا کہ بس میں سیداں نوں قریب کرنا ہے تے باقیاں نوں نہیں کرنا۔ اللہ فرمایا، جیڑھا میرے ولے ڈھیر آوسی، بھاویں کھرلاں دا پتر ہوسی، قبلہ عالم نور محمد ماروی بݨ جاسی۔ چشتیاں دا پیر، قبلہ عالم جنہاں نوں آکھیا جاندا ہے، کھرلاں دا پتر ہے۔ ہائے ہائے، خواجہ خدا بخش تونسوی خیر پوری، کمہاراں دا پتر ہے۔ خواجہ سلیمان تونسوی، تونسے آلا، پٹھاناں دا پتر ہے۔ خواجہ شمس الدین سیالوی، پیر مہر علی شاہ دا مرشد، سیالاں دا پتر ہے۔ حضرت شاہ عنایت اللہ ارائیاں دا پتر ہے۔ ہائے ہائے، معلوم ہویا مڑ ذاتاں تاں پچھاں رہ ڳئیاں نا۔ جیڑھا رب رسول دے قریب ہویا ہے، او بھاویں ارائیاں دا پتر ہے۔ بلھے شاہ آہندا، میں تیرے اڳے جھک جاساں، کیوں جو میرے نانے نال ملایا ہے۔ ہائے ہائے ہائے۔ تے آ کے کہندیاں سن بھیناں تے بھرجائیاں بابے بلھے شاہ نوں، ارائیاں دے در تے وڳ ڳئے۔ کیوں نک وڈھائی کھلوتا ہے؟ تے بابا بلھے شاہ فرماؤندے سن، جے مینوں نانے دی زیارت ہوئی ہے نا، او ارائیں دے در توں ہوئی ہے۔ لہذا خبردار، مینوں کوئی نہ لاوے۔ آپ نے کلام وچ لکھ چھڈیا۔ جیڑھے جیندے بیٹھے بولو ذرا۔ کجھ ٻولدے تے کجھ ہلے مشورے وچ بیٹھے۔ عبدالسلام صاحب جیڑھا نہ ٻولے، چاولاں دا ہک دانہ نہیں دینا۔ کھاؤ نبی دا تے ٻولو نہ نبی دے ذکر تے، مڑے منہ سنیا تیرے منہ تے ڳل چنڳی نہیں لڳدی۔ ہتھ چک کے سارے ٻولو سبحان اللہ۔ بابا بلھے شاہ کہندا، بلھے نوں سمجھاوݨ آئیاں بھیناں تے بھرجائیاں، بلھے نوں سمجھاوݨ آئیاں بھیناں تے بھرجائیاں، بلھیا من لے کہݨا ساݙا، کھیڑا چھݙ دے راہیا۔ بلھے نوں جو سید آکھے، وچ جہنم جائیاں۔ بلھے نوں جو راہی آکھے، جنت وچ جہلم ڄائیاں، بھلن جو ارائیاں، آکھے جنت پینگھاں۔ آپاں ذات نوں ویکھ کے عزت کرنے، او سنیو۔ آپاں اے نہیں ویندے کہ رب رسول دا کنا تابعدار ہے۔ جدوں اپݨے اندر اے ڳل آ ڳئی نا، اودوں سمجھیں دل صاف ہو ڳئے، اودوں سمجھیں حضور دی غلامی آ ڳئی ہے۔ اللہ سوہݨا فرماوندا، ان اکرمکم عند اللہ اتقاکم، بے شک رب دے نزدیک عزت والا او وے جیڑھا ساریاں توں زیادہ رب توں ݙرݨ والا ہے۔ اللہ دا قرآن سݨ کے ٻول سبحان اللہ۔ جیڑھا رب سوہݨے توں زیادہ ݙرݨ والا ہے، او بھاویں کمہار ہووے، بھاویں موچی ہووے، بھاویں تیلی ہووے، بھاویں سید ہووے، جیڑھا ہی ہووے، جیڑھا رب توں زیادہ ݙرݨ والا ہے، اوندے رسول دے پچھے زیادہ چلݨ والا ہے، اللہ فرماوندا ہے، میرے نزدیک عزت والا بس او ہی ہے۔ ٻولے ذرا سبحان اللہ۔ او اے ٹکڑی بھاویں کالی ہووے، اے ٹکڑی بھاویں، میں ہک ہور تینوں ڳل کردا جاواں۔ کسے دے رنگ اتے، کسے دے نقش نین دے اتے اعتراض نہ کیتا کر۔ میز دے اتے جدوں اعتراض کرسیں، کیندے تے جاسی؟ او ٻول تے سہی۔ آکھے میز دے اتے اعتراض کریں تے کیندے تے جاسی؟ درکھاݨ تے۔ ایویں بݨاوݨ والے تے، صوفے تے بݨاوݨ والے تے۔ تے انسان تے کرسی تاں۔ اے کالا ہے، ایندا نک موٹا ہے، ایندے لب موٹے نے۔ اے جھلیا، اعتراض کیندے تے پیا کرنے؟ ایندے تے نہیں، ایندے بݨاوݨ والے تے پیا کرنے۔ جیڑھا رب دے اتے اعتراض کرے، کدی مومن رہ سکدا ہی نہیں۔ ساݙا پیر باہو ٻولے۔ پیر باہو تاں ٻولیا، پر تہانوں نال ٻولݨا پوسی۔ ہتھ چا کے سارے ٻولو سبحان اللہ۔ پیر باہو فرماوندا ہے، دل کالے نالوں اوئے منہ کالا چنگا۔ اوئے دل کالے نالوں منہ کالا چنگا، جے کوئی اس نوں ڄاݨے۔ ہو منہ کالا، او دل اچھا ہووے، ہووے۔ او منہ کالا، او دل اچھا ہووے، تاں دل یاری سیاݨے۔ ہوئے دل یار دے، او پچھے ہووے، متی یار وی کدی پچھاݨے۔ ہو سیال چھوڑ مسیتاں نس ڳئے، نس ڳئے۔ او سیال چھوڑ مسیتاں نس ڳئے، باہو لڳ ڳئے دل ٹکاݨے۔ ہو لبيك يا رسول الله لبيك، لبيك، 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 لبيك يا رسول الله لبيك. توجہ ہے میرے ولے؟ چل جی، رب دا قرآن پڑھیے تے ڳل اڳاں چلائیے۔ جیڑھا سݨنا چاہندا ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ ارشاد ربانی، اللہ رب العالمین قرآن مجید دے اندر اعلان فرماوندا ہے، سورہ والتین، اللہ فرماوندا، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ رب العالمین فرماوندا ہے، یقیناً اللہ رب العالمین نے انسان نوں بڑا ہی سوہݨا پیدا کیتا ہے۔ بھاویں کالا ہے، بھاویں قد چھوٹا ہے، بھاویں لمبا ہے۔ اللہ فرما رہیا، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ فرماوندا ہے، جدوں میں کہہ رہیا ہاں، اساں بڑا ہی سوہݨا بݨایا ہے۔ ادھر ویکھیا جے، اس دے ماتحت ہک ڳل سݨاواں کہ اللہ سوہݨے انسان نوں ساریاں مخلوقاں توں اشرف تے اعلیٰ ایویں ہی سوہݨا بݨایا ہے۔ ہارون رشید بادشاہ گزرے، مسلماناں دا، اسلام دا بادشاہ گزرے۔ مت سمجھیں او تیرے میرے بادشاہاں وانگوں سی، جیڑھے وحشی تے درندے تے لٹیرے، عزتاں دے لٹیرے، شراباں دے پیوݨ والے، کلباں دے اندر مسلماناں دی عزتاں لٹݨ والے، جناب والی غریباں دے اُتے ظلم تے ستم کرݨ والے، اے تیرے میرے بادشاہ نے۔ لیکن جیڑھے اسلام دے بادشاہ ہوندے سن، او غریباں اُتے وی ظلم نہیں سن کردے، جویں اڄ تیرے میرے اُتے پیا ہوندے۔ نکی ماچس دی ڈبی توں لے کے اُتے تک ٹیکس، بھاویں تغاری چاوݨ والے، بھاویں مزدوری کرݨ والے، پٹرول تے وی ٹیکس، بجلی تے وی ٹیکس، چینی دا وی ٹیکس، ہر چیز the tax لڳیا پیا ہے۔ او توں انہاں بادشاہاں نوں ویکھے، مت سمجھیں او ایہو جیہے بادشاہ سن، نا، نا، او بادشاہ او سن جیڑھے رات دیاں تاریکیاں دے اندر مصلے اُتے آ جاندے سن، رب نوں یاد کردے ہوندے سن، ساری ساری رات مصلیاں تے گزار دیندے سن۔ او انہاں بادشاہاں دی ساری رات مسلماناں دی عزتاں لٹیوݨ تے لڳدی ہے۔ او عمر بن خطاب ورگے جیڑھے بادشاہ سن، رات نوں پہرا وی دیندے سن تے نفلاں دی۔ مت کسے دا خیال جاوے، ہارون رشید بادشاہ ہے تے ڳل پیا کردا ہے، انج دا ہونا۔ نا، نا۔ علامہ اقبال ہک ڳل کیتی ہے، جیڑھا آپاں ہزاراں روپیے کما کے آنے آں نا، تے شام نوں ککھ نہیں ہوندا۔ کجھ گھیو لے ڳیا، کجھ پتی لے ڳئی، کجھ چینی لے ڳئی، کجھ پٹرول لے ڳیا، کجھ بجلی لے ڳئی۔ ایمانداری نال ݙسو، مسلمان آ جنہاں دی 3-3 لکھ روپیہ تنخواہ، اتوں انہاں دا پٹرول وی مفت، انہاں دی بجلی وی مفت، انہاں دا پاݨی وی مفت، انہاں دی گݙی وی مفت، انہاں دی بجلی وی مفت۔ جیڑھا 3 لکھ لئی کھلوتا ہے، مڑ وی مفت ہے، تے جیڑھا تغاری چائی کھلوتا ہے، ایندا قصور کی ہے؟ جیں سارا دینہہ تغاری چانی ہے، دھپ تے سڑنے، اونوں بجلی دا وی ٹیکس، اونوں پٹرول دا وی ٹیکس، اونوں پاݨی دا وی ٹیکس۔ حق تاں اے بݨدا بھئی جنہاں نوں 3-3 لکھ روپیہ پئے دیندے ہو، انہاں وݙیاں کول لو، غریب دا کی قصور ہے؟ تے علامہ اقبال ڳل کیتی ہے، جدوں بادشاہ انج دے ظالم ہوون نا، غریب جنہ مرضی کما لوے، کدی جوڑ سکدا ہی نہیں۔ سݨاواں اقبال دی ڳل؟ جیڑھا سݨنا چاہندا، ہتھ چک کے ٻولو سبحان اللہ۔ قلندر فرماوندا ہے، جس دور میں لٹ جائے غریبوں کی کمائی، جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی، اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے۔ جدوں غریباں دیاں کمائیاں لٹ جاون نا، اودوں قصور غریب دا نہیں، اتلے ظالم بادشاہ۔ اوندے کول غلطی ہوئی ہے، اوندی غلطی دی وجہ توں غریب دی کمائی دے وچ برکت کوئی نہیں۔ سبحان اللہ۔ ہولی ہولی ٻولو۔ حدیث وچ آیا، الناس علی دین ملوکہم۔ جیڑھے لوگ ہوندے نا، بادشاہاں دے دین تے ہوندے۔ کی مطلب؟ جیہو جیہا بادشاہ، اوہو جیہی قوم۔ جیہو جیہا بادشاہ، ٻولو تاں سہی۔ اگر بادشاہ عمر بن خطاب سی تے قوم دے اندر عمر بن خطاب سی۔ بادشاہ ابوبکر صدیق سی، تھلوں رعایا عمر بن خطاب سی۔ بادشاہ عمر بن خطاب سی، تھلوں رعایا عثمان غنی سی۔ بادشاہ عثمان غنی سی، رعایا مولا علی سی۔ تے صرف بادشاہ نہ رلے کرو، اپݨے آپ نوں تکیا کرو۔ تساں آہندے ہو چشتی بس تاں لڳا ہے اپݨے تے ہوندا پیا۔ بادشاہ نواز شریف صاحب بندہ ظل الخالی، اکھے او چور ہے، او ٻاہر ڳیا ٻیٹھا ہے۔ میں آکھیا ایندے تے شک کوئی نہیں، جیڑھا ہک مہینہ اتے جاندا او ڈاکو بݨ جاندا ہے۔ ایندے شک کوئی نہیں، او تے چور ہے۔ تے اپݨے انج روڈ دے اتوں گنیاں دا ٹرالا لنگھ پوے۔ ہولی ہولی ٻولو۔ نال خیر دے عبدالحکیم پہنچ جاسی؟ ہیں؟ میں ہک جگہ تے بیان تے پیا جاواں تے پچھوں ٹرالے تے ڈھنگر ٻدھی ودا ہوئے۔ میں اڳے کٹ دے اتے رکیا، ٻیلی وی رک ڳیا ٹرالے والا۔ میں آکھیا، یار، انہاں وچاریاں نوں کیوں کنڈے ٻنھی ودا؟ آکھے عاشق نہیں چھڈدے۔ نواز شریف تاں چور ہے، توں تاں صوفی ہے۔ انج چھلیاں لڳیاں کھڑیاں ہوون مکئی، پہلی لائن ݙسدی کوئی اتے چھلے۔ او کراڑ پٹدن، ہندو پٹدن، سکھ پٹدن، کون پٹدا ہے؟ ٻول تاں سہی۔ تے چور کون ہے؟ کبڑی کے ٻول۔ جس لے ہک جگہ تے میں ڳل کیتی تے ہک بابا کھلو ڳیا، آہندا، چشتی صاحب ہے، کھاوݨ والی شے دی کیڑھی چوری ہوندی ہے؟ کھاوݨ والی شے دی؟ تے میں آکھیا جتیاں وی تاں چاندے ہو؟ آہندے نہیں، جے پٹھا کم کیتا تے جتیاں کھائے گا۔ یا ہی محفل مکدی ہے تے پہلا اعلان کی ہوندا ہے؟ او میں پرسوں لیندی۔ تے چور کون ہے؟ چور کون ہے؟ زرداری، غداری۔ کوئی اپݨے لپ لے۔ الناس علی دین ملوکہم، قوم ابوبکر صدیق ورگی سی تے حاکم سوہݨے رسول ورگے سی۔ میں انج، توجہ کرا جے، میں پتوکی بیان توں واپسی پیا آواں تے میں پاݨی پیݨ لڳیا، پمپ دے اتے کولر لڳے ہوندے، ویکھݨ کیتے۔ ٻولو تے سہی۔ سبحان اللہ۔ میں ٻیلی نوں آکھیا یار پاݨی تے لایا۔ پاݨی آپ پی کے تے میرے لئی گلاس لیاوݨ لڳا تے گلاس اڳاں نکلے۔ گلاس اڳاں۔ میں آکھیا یار پاݨی لے کے ساݙی گلاس نہیں اٹھدا، میں کی آکھیا رسیا کھڑا۔ میں گݙی توں لتھیا تے ویکھیا 30 روپے دا گلاس، 150 دا سنگل۔ کنے دا گلاس؟ او پلاسٹک دا کنے دا گلاس ہوندا؟ تے سنگل؟ میں بڑا پریشان ہویا، میں کہیا اڳے لوک کتے بݨدے ہن، مجھاں بݨدے ہن، وچھے کٹے بݨدے ہن، گلاس وچارے کدوں دے بݨی لڳ۔ میں پمپ دا ٻیلی کھلوتا، میں اوندے کول ڳیا، میں کہیا یار ایمانداری نال ݙس وچارا کتے نسیا جاندا؟ آہندا استاد جی اے نہیں نسیا جاندا، اینوں عاشق نسا جاندا۔ جیڑھی قوم ٹرالا لنگھا جاندا ہووے، گنا نہ چھڈے، ہووے بابا ٻڈھڑا، دند نہ ہووے، اوندے میں کنے ہک چھکی۔ آہندے نہیں، او چپینا تاں تیرے کول ہے کوئی نہ، مرے ڈاکا کیا ماردا پیا ہے؟ نعرے کنے مارنے بابے فرید دے؟ غوث دے ابے نوں ڄاݨدے ہو؟ رڑھدا سیب چایا، رڑھدا۔ انج چک مارے تے فوراً ذہن آکھیا، ہے، اے تاں کسے دا ہے۔ ٹر پئے جدوں پاݨی پیا ہوندا۔ توڑ ٻال تائیں اپݨے۔ جا کے آہندے نے، تیرا سیب غلطی نال کھا ٻیٹھا تے معاف چا کر۔ اڳوں وی سید آ، اس آکھیا، جیڑھا سیب بخشاوݨ آیا کھڑا، کوئی عام نہیں لڳدا۔ کہݨ لڳیا، بخش ݙیساں لیکن 12 سال نوکری کر۔ کنی؟ تے ساݙے ورگا ہوندا تے ہکو دا چت ماریا۔ پر انہاں دے دل وچ رب دا خوف ہا۔ انہیں آکھیا، 12 سال نوکری کرسیں تاں معافی لبھسی۔ انہاں آکھیا، جے آخرت بچدی ہے تے کرساں۔ ہائے ہائے ہائے، آ واہ تہاݙے خوف توں صدقے جاواں۔ 12 سال نوکری کیتی۔ 12 سال۔ آخری سال وچ پراہݨے آئے مہمان۔ تے باغ دا مالک آہندا، سیب تاں تروڑ لیا مہماناں واسطے۔ غوث دا ابا ڳیا، سیب تروڑ لیا تے مہماناں کھادے تے اڳوں نکلے کھٹے۔ تے کہݨ لڳے، تینوں 12 سال ہو ڳئے، تینوں نہ پتہ لڳا کھٹا کیڑھا، مٹھا کیڑھا؟ اڳوں بڑا سوہݨا جواب ݙتا۔ انہاں آکھیا، ہک بخشواوݨ آیا، میں ٻوٹا ٻوٹا چکھدا؟ ہک بخشواوݨ آیا، اوندی سزا 12 سال ہے، جے ٻوٹا ٻوٹا چکھدا، میں تاں اتھے ہی مر جاندا۔ اے پیو آ۔ ماں کیڑھی آئی؟ انہاں آکھیا، ݙوئی شرط اے وے، میری دھی ای، اکھاں توں انھی ای، ہتھاں توں لولھی ای، لتاں توں لنگڑی ای، سر توں گنجی ای، زبان توں گنگی ای، اوندے نال نکاح کرسیں، معافی لبھسی۔ انہاں آکھیا، جے آخرت سنوردی تے قبول ہے۔ جس لے نکاح ہویا تے اڳاں جا کے ویکھیا، نہ گنجی، نہ ݙوری، نہ لولھی، نہ لنگڑی۔ پچھاں ہٹے تے کہݨ لڳیا، بابا، تساں تاں آکھیا لنگڑی، لولھی، انھی، گنجی ہے پئی، اے تاں کوئی نہیں۔ بابے آکھیا، پتر، توں میرا مطلب ہی نہیں سمجھیا۔ جی بابا، مطلب کی؟ فرمایا، مطلب اے سی، میری دھی جدوں کسے غیر نوں تکیا ہی نہیں، انھی نہ ہوئی۔ میری دھی کدی کسے غیر دی آواز سݨی نہیں، ݙوری نہ ہوئی۔ میری دھی کسے غیر نال ہتھ ملایا ہی نہیں، لولھی نہ ہوئی۔ میری دھی کدی کسے غیر ولے چل کے ڳئی نہیں، لنگڑی نہ ہوئی۔ میری دھی دا وال کدی کسے غیر نہیں تکیا، گنجی نہ ہوئی۔ اے ماں سی، باپ او سی جیڑھا رڑدا سیب چا کے 12 سال نوکری کردا ہے۔ اے جوڑا رلیا تے آن والا 11ویں والا پیر سی۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک۔ توجہ ہے میرے ول؟ اے جوڑا رلیا تے آیا کون ہے؟ تے جیڑھے ہووݨ چھلیاں دے تراؤ، جتیاں دے لکاؤ، ڳنیاں دے چھکاؤ، مسجد دیاں ٹوٹیاں دے لکاؤ، انہاں چوں کوئی ٹک ٹاکر تاں ڄم سڳدا، غوث دا غلام نہیں ڄم سڳدا۔ ہاں۔ ڳل غلط ہے؟ جیڑھی ماں فلم ویکھݨ والی ہووے، ڈرامے ویکھݨ والی ہووے، ایݙا لتر ٹچ موبائل ہتھ وچ ہووے، ایندے وچ غوث ڄمسی؟ او ٻول تاں سہی ہوئے۔ کیوں سدھی ڳل سݨ کے تیری سکی پھٹی جاندی ہے؟ توجہ ہے میرے ول؟ ہݨ تاں مولوی ٹک ٹاکر ہے۔ نہیں ویکھے تساں؟ ہک مولوی ٹک ٹاکر، انہوں آہندے ناصر مدانی، ناصر مدنی۔ ایتھے کی اکثر میلاد شرک اے، 11ویں شرک اے۔ او کیوں شرک اے؟ حضور دے صحابہ نہیں کیتی۔ بدعت اے۔ میں کہا، دس حضور دے کنے صحابہ ٹک ٹاکر؟ ٻول۔ اگر نہ ہن تاں تہاݙا کتھوں نکل آیا؟ جدوں قوم دے رہبر ایہو جہے ہووݨ، تھلوں قوم کیہو جہی ہوسی؟ ایمانداری نال دس، سینمے چ نچݨے ہوندے ہن، کی آہندے ہو؟ ٻولو تاں سہی۔ شادیاں تے نچݨ تے کی آہندے ہو؟ تے زمینداراں دا پتر موبائل رکھ کے ٹک ٹاک بݨاوے تے او ٹک ٹاک سٹار ہے۔ او میں کہیا او کنجر تاں ہے۔ ڳل غلط ہے؟ جیڑھا آہندا سچی ہتھ چک کے ٻولو۔ تھلے ہتھ کیتی کھڑے، تینوں ہݨے کھڑا کرنا، کیڑھا مسئلہ ہے؟ ٻول ذرا سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ مسلمان، میں ہتھ جوڑی ٻیٹھا۔ اگر چاہنا ہے نا، کوئی بادشاہ صلاح الدین ایوبی ورگا آوے تے تینوں وی انہاں دے طریقے تے چلݨا پوسی۔ آپ جو مرضی چھرا ہووے، استرا ہووے، تے اُتے آوے صلاح الدین ایوبی۔ ٻول ذرا خیر ہووے۔ او غوث پاک دی اماں سی۔ باپ او سی جیں رڑدا سیب کھا کے تے 12 سال نوکری کیتی۔ تے جنہاں دیاں دھیاں بھیناں ٹچ موبائل چلاوݨ، فلماں ویکھݨ، ڈرامے ویکھݨ، کڑی لاہور دی ہووے، منڈا پشاور دا ہووے، یونیورسٹی وچ گپنگ شپنگ ہو رہی ہووے، انہاں وچوں غوث دا غلام نہیں ڄم سڳدا۔ غوث تے حسنین دے غلام چاہنا ہے، دھی او ہووے جیڑھی فاطمۃ الزہرا دے پچھے چلݨ والی ہووے، باپ او ہووے جیڑھا علی دے پچھے چلݨ والا ہووے۔ جدوں اے جوڑا رلے گا تے حسین دا کوئی غلام آوے گا، جیڑھا پھر نیزے اتے وی قرآن پڑھدا آوے گا۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ تحقیق! نعرہ حیدری! غوث دی اماں دا آواز کسے غیر ہے؟ سارے ٻولو۔ میں تہاݙے کول ہک سوال کرݨ لڳا تے بڑا کوڑا سوال ہے۔ مسلمان دی دھی بھیݨ گھر ٻہہ کے اچا قرآن پڑھ سڳدی ہے؟ سارے ٻولو۔ کجھ نہیں ٻولدے پئے۔ گھر ٻہہ کے اچا قرآن ہے، مسیت آ کے اذان ہے، کعبے شریف جاوے، لبیک اللہم لبیک، اچا آکھ سڳدی؟ کیوں؟ ایندی آواز دا وی پردہ ہے۔ مسیت تے آ کے اذان نہیں پڑھ سڳدی، گھر ٻہہ کے اچا قرآن نہیں پڑھ سڳدی، کعبے شریف پاک جگہ تے جا کے لبیک اللہم لبیک نہیں آکھ سڳدی۔ اے آکھ سڳدی ہے، عشق دیاں اڳاں نہیں لائیاں جاندیاں۔ سبحان اللہ۔ لڳ جان پھر نہیں۔ او تہاݙے پاسے عورتاں دا میلاد ہوندا ہے؟ ہولی ہولی ہن ہو ڳئے خیر۔ میں تہاݙے کول پچھی کھڑوتا، جیڑھی عورت قرآن ہووی رب دا، گھر ٻہہ کے اچا نہ پڑھ سکے، کعبہ پاک جگہ ہے، اوتھے اچا اللہ سوہݨے نوں لبیک نہ آکھ سکے۔ تے سپیکر چا کے ڳلی ڳلی، محلے محلے تصویراں فلیکساں اتے لڳیاں ہون، تے جا کے پڑھے، عشق دیاں اڳاں نہیں او لائیاں جاندیاں، توں ݙس اے کیویں پڑھ سڳدی ہے؟ فلیکساں بݨن ہو ڳئیاں، عورتاں دیاں بازاراں چ لڳن ہو ڳئیاں۔ فلانی جا رہی لاہوروں کراچی، کراچی لاہور، پشاور جا رہی ہے۔ جیڑھی توں ایمانداری نال ݙس، سکے پتریر نال حج تے عمرے تے نہیں جا سڳدی؟ جا سڳدی؟ مسیر نال جا سڳدی؟ پھپھیر نال جا سڳدی؟ تے نعت پڑھݨ کیوں جا سڳدی ہے؟ ڳل ہے کوڑی پر ہے سچی۔ میرے کول ہک فلیکس آئی پھردی۔ ݙکھاواں؟ ماتا گن چشتی کوڑ ماردا پئے۔ ہتھ چک کے ذرا ٻولے نا، سبحان اللہ۔ نعرہ لامی بھائی۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ تحقیق! نعرہ حیدری! رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، لبیک، رسول اللہ، یا رسول اللہ۔ اتے تصویراں لڳیاں۔ تساں بعد دے اندر آپے ݙس ݙیوے، میں تہاݙے بلکہ واٹس ایپ بھیج ݙیساں۔ سارے ویکھ، عبدالسلام صاحب، اے ویکھ، ساریاں تصویراں اتے لڳیاں ہن۔ وݙی مزے دی ڳل ہے، اڳے ہوندیاں نا مرداں دیاں محفلاں، تے اتے لکھیا ہوندا عورتوں کے لیے پردے کا، ٻول خصوصی انتظام ہے۔ ہݨ محفل ہے رناں دی، اتے لکھیا مردوں کے لیے پردے کا انتظام ہے۔ کنہاں واسطے؟ تے میں بکھر آکھیا، میں کہا ہک ہک نوں سواؤ۔ آپاں تاں نہ کرا سکے، جے او ڈٹ ڳئی ہے تاں تینوں کرنا پوسی۔ کیوں؟ جدوں 50,000 اس لے کے آوݨا ہے تے توں گھر ٻال کھڈاندا پیا ہوسیں، توں آکھسیں پاݨی تے ݙے، انہیں آکھنا شٹ اپ۔ کما کے میں آنی، میں تیری نوکر ہاں۔ ڳل غلط ہے؟ او جیڑھی ٻاہروں 50,000 لے آسی تینوں گلاس پاݨی دا ݙیسی؟ ایویں نہیں، شریعت فرمایا، دھی بھیݨ گھر ٻہوے، چادر چار دیواری چ رہوے، ایندی آواز وی ٻاہر نہ جاوے۔ تاں واسطے حضور پاک سرکار نے حضرت فاطمہ نال جدوں حضرت علی پاک دا نکاح کیتا نا، حضرت علی پاک نوں حضور فرمایا، علی، ٻاہر دے کم توں کرنے نے، گھر دے میری دھی کرنے نے۔ گھر دے میری دھی کرسی فاطمہ، ٻاہر دے توں کرنے۔ رسول تاں دھی نوں ٻاہروں کم نہ کراوݨ ݙیوے۔ تے آپاں پٹھے ہی وڈھاویے، سکول ہی پڑھاویے، ماسٹرانی بݨاویے، ڈیوو تے چڑھائیے، اور رسول دا کلمہ پڑھ کے کیوں دھیاں نوں رلائی کھلوتا ہے؟ سارے بھاویں کڈھی جاؤ، پر ڳل او ہے جیڑھی حق دی ہووے۔ دوبارہ میں اوہدا منہ ہی نہیں کردا، ہے کردا میں برداشت کروں۔ کبڑی کے بولو سبحان اللہ۔ علامہ اقبال آکھیا، کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق۔ نہ ابلہ مسجد ہوں نہ تہذیب کا فرزند، اپنے ہیں خفا مجھ سے بیگانے بھی نہ خوش، میں زہر ہلاہل کو کبھی کیس نہ سکا قند۔ اقبال آہندا ہے، ہووے زہر تے میں آکھاں گلقند ہے، ہووے زہر تے میں آکھاں کھنڈ ہے، اے آپاں نہ آکھ سڳدے۔ جیڑھا کبڑیجا ٻیٹھا چپ رہے، باقی ٻولو سبحان اللہ۔ میاں صاحب کشمیر دا ولی ٻولیا۔ اڄ تاں مولوی وی آہندا ہے، او میں ٻاہر تقریر کرنا تے 500 ہوندی، میری کردی تے 1500 ہوندی۔ جدوں مولوی انج ہلکے ہوئے ودے ہون تے قوم کیوں نہ ہووے؟ جے مولوی اپݨی نوں گھر بھایا ہوندا تے کیوں تباہیاں لاندیاں؟ اقبال ترے گروہاں دا گلہ کیتا، عوام دا نہیں کیتا۔ اقبال آہندا، باقی نہ رہی تیری وہ آئینہ ضمیری، اے کشتہ سلطانی و ملاں و پیری۔ اقبال آہندا ہے، تیرا جیڑھا اندر دا شیشہ میلا کیتا نا، ترے طبقیاں کیتا ہے، ہک مولویاں، دوسرا پیراں، تیسرا بادشاہ۔ اگر ترے صحیح ہوندا تے تیرا دل دا شیشہ اوویں چمکنا سی جیویں بلال دا چمکدا سی۔ پیر آندا تے او اس طرح ہک نماز پیر نہیں پڑھدا۔ اسی سائیں، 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 سائیں۔ جے کوئی تعویذ پیر کول لین وگ جاؤ، پیر تعویذ بعد وچ لکھنا، لمیاں لتاں دا ککڑ لیساں۔ نکیاں والا تاں چلدا ہی نہیں۔ میں ہک جگہ تے تقریر اچ آکھ چھڈے، میں کہ اڄ دا پیر تعویذ بعد وچ دیندا ہے، لمیاں لتاں والا تے لمی کلگی والا ککڑ پہلا منگدا۔ بابا ہک بڑا سڑیا ٻیٹھا، آہندا ککڑاں دے رواج ڳئے، ہݨ کٹا منگدے۔ کی منگدے نے؟ میں فیصل آباد بیان تے ڳیا تے مینوں ہک ایویں دا سڑیا ہویا مرید لبھ پیا۔ آہندا چشتیا پٹدا تے صحیح پیا۔ میں جو پیر کول ہک کول دعا کرا ٻیٹھا، بھئی پتر کوئی نہیں، پتر چا دے، رب پتر ݙے چھڈے، پتر آ ڳیا پیر نہیں جان چھڈدا۔ میں کہا کی مطلب ہے؟ آکھے پتر آیا پیر آہندا کٹا دے۔ تے میں آکھیا ہݨ پیر نوں آکھ، پیرا، توں رب کول لے ݙتا ہے؟ آکھسی ہاں۔ تے میں آکھیا اونوں آکھ واپسی لے لو، کٹا کوئی نہیں۔ ڳل غلط ہے؟ ہک پیر آ ڳیا مریداں تے۔ اے ڳل سݨا کے اڳاں چلنا، ہتھ چک کے ٻولو سبحان اللہ۔ میرا مزاج ایہو جیہا ہے کہ اصلاح وی ہو جاوے، بندیاں دا ذوق وی قائم دائم رہ جاوے۔ ہتھ چک کے ٻولو سبحان اللہ۔ ہک پیر آ ڳیا مریداں تے، جوان مریدنیاں نوں ٻہا کے تے لتاں پیا گھٹاوے۔ تے اینج چہرے لے ویکھی جاوے، ویکھی جاوے، ویکھی جاوے۔ اتوں جیڑھا نا مرید ہک آ ڳیا ہوندا، انہیں آکھیا، پیر سائیاں، شریعت تاں آہندی ہے بھئی عورت پیر توں پردہ کرے۔ جدوں حضور پاک مرید فرماندے سن، وچ کپڑا لاندے سن، حالانکہ نبی امت دا باپ ہوندا ہے۔ حضور تاں کپڑے نال کرن تے پردے چ رکھن۔ پیر صاحب، توں کی کیتی کھڑا ہیں؟ آہندا ہے، یار، معرفت دیاں ڳلاں ہن۔ کاہدیاں ڳلاں ہن؟ او مرید بڑا سیاݨا، اس آکھیا، ٻاہر کڈھ۔ او جیڑھی معرفت ہے، ٻاہر کڈھ۔ کی مطلب؟ اس آکھیا، جیڑھی معرفت تے حکمت لئی کھڑا، ٻاہر کڈھ۔ اڳوں پیر ہݨ حکمت جھاڑدا ہے۔ آہندا ہے، مریدا، بڑیاں راز دیاں ڳلاں ہوندیاں نے، ایویں انہاں ڳلاں دخل نہیں ݙیئیدا ہوندا۔ اس آکھیا، پیر صاحب، ٻاہر تاں کڈھ۔ اس آکھیا، پتر، جدوں میدان محشر لڳا ہونا ہے نا، اس نفسا نفسی دا عالم ہونا ہے۔ ہر ہک اپݨے پیر نوں، کسے نبی نوں، کسے صحابی نوں، کسے عالم نوں پکارنا ہے۔ تے اس لے پیراں کم آوݨے۔ جے ہݨ ویکھساں نا تے اتھے پچھاݨساں کیویں؟ ہݨ ویکھساں نا تے اتھے پچھاݨساں کیویں؟ اڳوں پیر مرید وی بڑا سیاݨا۔ او اندر ڳیا تسلی نال نا۔ چھری تیز کر کے، پلیٹ لیا کے، پیر دا نک وڈھ کے پلیٹ اچ رکھے، تھلے نہ سٹے، مت بے ادبی ہو جاوے۔ پلیٹ اچ رکھے تے پیر دا بمبر اٹھیا، او کمینیا، او مرتدا، کافرا، بے ایمانا، میرا نک چا وڈھے۔ اس آکھیا پیر سئیں گستاخی معاف۔ گستاخی؟ اس آکھیا نامرادا، نک وڈھ کے نا گستاخی معاف۔ اس آکھیا پیر سائیاں تیری حکمت ہے، ساݙی وی تاں حکمت ہے۔ اس آکھیا کی مطلب مرے؟ تسی پئے آہندے ہو، اوتھے مرید تے مریدنیاں بڑیاں ہونیاں نے، ویکھسن تے پچھاݨساں کیویں؟ پیر سائیاں اوتھے پیر وی بڑے ہونے تے سارے نک والے ہونے۔ تے میں آکھیا اپݨے پیر دا نک وڈھ لواں، میدان محشر اچ بے نکا ہووے تاکہ پتہ لڳے بے نکا تے بے غیرت ساݙا پیر۔ کھوڑیجا بیٹھا۔ جیڑھا آہندا سچی ڳل ہے، دوویں ہتھ چک کے ٻولو۔ ہائے، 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 ہائے۔ بابا وارث شاہ ٻولیا۔ سارے، سارے ٻولو سبحان اللہ۔ بابا وارث شاہ دا تے تیرھویں صدی دا۔ سارے ٻولو، سارے تاں سݨاساں۔ تے تیرھویں صدی دا دور پھریا، تے اٹھ ڳئی جہان توں مہر میاں، دھیاں ماپیاں توں منہ منگݨ تے رناں مرداں لو ڳئیاں ویر میاں، تے کنڈی رن دا پتر دلیر بݨیا۔ تے ڳلاں پرے وچ کردے ڈھیر میاں، وارث شاہ ہݨ دور نے گدڑاں دے، او نیویں پا کے لنگھدے شیر۔ لبیک، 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 یا رسول اللہ، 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 لبیک، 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 یا رسول اللہ۔ ہارون رشید دی ڳل سݨا رہے ہیں، سݨاواں چا؟ ڳل جو ہے نکلی ہے، موڑا سپرے نہ کرو تو سونڈی ودھ جاندی ہے۔ آ سپرے کردے رہنے نال نال تاکہ جیڑھی اٹھی وے۔ ہتھ چک کے ٻولو سبحان اللہ۔ ہارون رشید اسلام دا بادشاہ۔ اسلام دا بادشاہ ہے۔ محل دی چھت دے اُتے آرام پیا کردے۔ محل دی چھت دے اُتے آرام پیا کردے۔ آسمان دے اُتے دید ڳئی، چن نوں ویکھیا، ادھر ویکھیا جے، چن نوں ویکھیا، چن نوں ویکھ کے کہندا ہے اپݨی گھر والی ملکہ زبیدہ نوں، او میری گھر والی، ݙس میں سوہݨا یا چن سوہݨا؟ توجہ، ݙس میں سوہݨا یا چن سوہݨا؟ اگر ہویا چن سوہݨا تے تینوں طلاق ہے، اگر میں سوہݨا آیا توں میری گھر والی ہے، توں میری منکوحہ ہے۔ اے ڳل کیتی، جس لے ملکہ نے اڄ چن نوں ویکھیا چمکدا، ہنیری رات نوں روشن کیتی کھلوتا ہے۔ ملکہ نے ویکھیا ہے، ذہن دے اندر خیال آیا، اے چن ہی سوہݨا ہے جیڑھا ہنیری رات نوں روشن کیتی کھلوتا ہے۔ ملکہ نے ادھر ویکھیا جے، فتویٰ لکھیا، مولویاں کول بھیجیا، محکمہ اوقاف دے مولویاں دے کول جدوں فتویٰ ڳیا ہے، ساریاں نے فتویٰ ݙے چھوڑیا ہے، اے ملکہ تینوں طلاق ہو ڳئی ہے، چن سوہݨا ہے، تینوں طلاق ہو ڳئی ہے۔ میرے ولے توجہ کریا جے، طلاق تینوں ہو ڳئی ہے، چن سوہݨا ہے۔ اینے سارے فتوے بی بی لے کے بیٹھی ہے، بڑا پریشان۔ پریشان ہے۔ ہک اللہ دا فقیر آ جاندے، میلے کچیلے کپڑیاں والا۔ تے کہندا ہے، بی بی کیوں پریشان ہے؟ وجہ کی ہے؟ بی بی کہندی ہے، بابا تیرے وسوں کم ٻاہر ہے، تیرے وس توں کم ٻاہر ہے۔ بابا کہندا، ݙس تے سہی وجہ کی ہے؟ ملکہ کہندی ہے، بابا رات نوں محل دی چھت تے کھلوتے ساں، ہارون رشید چن نوں ویکھے تے آکھے، اگر میں سوہݨا ہویا توں میری گھر والی ہیں، اگر چن سوہݨا ہویا تینوں طلاق۔ تے بابا کہندا، ایندے وچ پریشانی والی ڳل کیڑھی ہے؟ آکھے، بابا پریشانی والی ڳل اے وے، مولویاں ساریاں محکمہ اوقاف دیاں فتویٰ ݙے چھوڑیا ہے کہ تینوں طلاق ہو ڳئی ہے۔ بابا کہندا ہے، جا میں پیا کہنا واں، مولویاں نوں چھڈ، تینوں طلاق ہوئی نہیں، جا گھر ٻہہ جا۔ بی بی کہندی ہے، بابا میں تاں تیری من لینی ہاں، لیکن بادشاہ نوں کون سمجھاوے گا، مولویاں نوں کون ݙکے گا؟ بابا کہندا ہے، جدوں مغرب دا ویلا آوے گا، میں وی آ جاواں گا، مولوی وی آ جان گے، بادشاہ وی آ جائے گا، اوتھے ٻہہ کے ڳل کر لاں گے۔ مغرب دا ویلا ہویا، مولوی وی آ ڳئے، بابا وی آ ڳیا، ہارون رشید وی آ ڳیا، محفل لڳ ڳئی، ڳل ہووݨ لڳی۔ بابا کہندا ہے، ڳل بعد وچ کرنے ہیں، پہلاں مغرب دی نماز پڑھنے۔ معلوم ہویا پیر او ہووے گا جیڑھا نمازاں نوں چھڈݨ والا نہیں ہووے گا، پیر او ہووے گا جیڑھا شرابی زانی ٻوٹیاں دے پیݨ والا نہیں ہووے گا۔ اے نہ ہووے پیر دے ہتھ وچ ڈنڈا ہووے، ایݙا ݙورا ہووے، ساوی لسی پی کے، جیڑھا آپدے ہوش وچ نہیں، او تینوں ہوش وچ کیویں لے آوے گا؟ ڳل غلط ہے؟ درباراں دے اُتے جاؤ، پیراں کول ایݙا ݙورا پیا ہوندا۔ ویکھیا کسے؟ ہݨ سارے بایزید بݨ ڳئے۔ تے مڑ آکھسن، میرا پہنچیا سرکار ہے۔ میری، میں کہ ہاں جہنم پہنچی سرکار ہے۔ آکھے قلندری نشہ علی کردے ہن۔ میں کہ دُر پھٹے منہ۔ ہووے پلید شے تے کرے علی۔ مڑ جس بھنگی پیر تے شراب تے پی کے نکلدے نا، سدھا علی دا نام ہی نہیں ہوندا۔ آوے کیویں تیری پلید زبان تے؟ علی دا نام پا کے، اور تیری زبان شراب نال پلید ہوئی کھڑی ہے۔ کدی پلید زبان اُتے پاک علی دا نام نہیں آ سکدا۔ جیڑھا فرماوندا ہے، ہک قطرہ شراب دا کنویں وچ جاوے، کنواں مٹی نال بند ہو جاوے، اُتے گھاہ اُگے، ٻکری کھاوے، جیڑھی ٻکری او گھاہ کھاسی، علی ایݙا پاک اے اوندا دُدھ نہ پیسی۔ تے علی دے منݨ والا درہم گھروں برآمد ہون، تے کہ میں علی نوں مننا، نشئیاں دا علی نال تعلق کوئی نہیں۔ علی نال تعلق ہے تے مہر علی شاہ ورگیاں دے۔ علی نال تعلق ہے تے غازی ممتاز حسین قادری ورگیاں دے۔ علی نال تعلق ہے تے حضرت غازی علم الدین شہید ورگیاں دے۔ جے اگر علی نال تعلق ہے تے بابا فرید ورگیاں دے، قبلہ عالم خواجہ نور محمد مانوی ورگیاں دے۔ او جیڑھا آپدے ہوش وچ کوئی نہیں، او تینوں ہوش وچ کیویں لے آوے گا؟ لبيك، لبيك يا رسول الله، لبيك، لبيك، لبيك يا رسول الله، لبيك۔ توجہ ہے میرے ولے؟ اچھا، کجھ ٻیلی انج بلائی تے جیڑھے کبڑی ڳئے۔ تے جیڑھے کبڑیجے ٻیٹھے، جیڑھے گڈی میرے چ 2 مݨ دانے رکھن، چا لو واپس۔ جیڑھے گڈی چ دانے رکھے، چا لو واپس، شاباش۔ تے جیڑھا خوش ٻیٹھا، ہتھ چکو۔ امید ہے تیرے تے کوئی دسݨ والا جو نہیں آیا۔ تیرے کول تاں او آئے نا جنہاں ویل ویکھ کے ٻولیا، ویل بند، مولوی بند۔ انج فون چا کر کھاں مولوی نوں، محفل کرانی حضور دی تے ٹائم ݙے، انہیں آکھنا 50,000 لیساں۔ 20 پہلاں کرا، 20۔ ہاں بھئی عبدالسلام صاحب، ہویا رابطہ؟ کی ڳل ہوئی ہے؟ آہندے نے کنے لیسیں؟ میں آکھیا کوئی میں وچھا کٹا جنوں خریدوں ہے؟ منڈی اچ جاؤ، جݙا موٹا کٹا، جݙا باکدا ڈھیر ہووے، ریٹ اونا۔ تے ربیع الاول اچ مولویاں دی منڈی لڳدی۔ جݙا موٹا، جݙا ڳلا زیادہ، اونا ریٹ۔ اوئے عاصی صاحب، ٹائم گھنݨا ہئی۔ 50,000 بھیجو، 50 آ کے لے لوں گا۔ قریشی صاحب، ٹائم لینا ہے، 50,000 لوں گا، 30 پہلے بھیج دو، باقی بعد میں لے لوں گا۔ جے ڳل غلط ہووے تے کھڑا ہو جاویں۔ میرے سامݨے فون کر، جے نہ منگن تے میرا نک وڈھیں۔ اللہ تعالیٰ دے فضل و کرم نال سانوں خرید کوئی نہیں سکدا۔ جیڑھا 50,000 لے کے آندا ہے، او سدھیاں ڳلاں نہیں کر سکدا۔ اونوں پتہ ہے میرا ہالی بقایا 20 کھلا ہے۔ تے آپاں چہریاں نوں ویکھ کے نہیں ٻولدے، نہ اݙدی ویل نوں ویکھ کے ٻولنے آں۔ 1 روپیہ نہ سٹو، تقریر اوویں ہوسی۔ منبر تے ٻہہ کے جیڑھا جھوٹ ٻولے، لعنتی ہوندا۔ سانوں بزرگاں تعلیم ہی نہیں ݙتی۔ سانوں بزرگاں تعلیم ݙتی ہے، ایمان نوں پیسے تے داء تے نہ لایا نے۔ توں ایمانداری نال ݙس، بندہ پتر نوں آکھے بھئی پیو دی کوئی شان سݨا۔ پتر نوں جو آکھے کوئی بندہ بھئی پیو دی کوئی ڳل سݨا، تے پتر آکھے 10,000 گھنساں۔ پیو دی ڳل سݨاوݨ واسطے کنے لیساں؟ توں ایمانداری نال ݙس، تینوں معلوم ہوسی پیو ہوندا ہے؟ ٻول تاں سہی۔ او میں جٹ بندہ تے جٹیاں ڳلاں کرنا۔ معلوم ہوسی ہوندا ہے؟ اچھا، پتر نوں تاں آکھو بھئی پیو دی ڳل سݨا تے آکھے 10 گھناں تے او تاں پیو دا۔ تے جیڑھا مولوی ہو کے آکھے 50 گھنساں تیری، اے ہے تیرے ذہن چ آندا کہ رسول دا ہوسی؟ نعت خوان نوں فون کرو، او 20، 30 منگے، مولوی نوں کرو، 50 منگے۔ غریب دا مڑ میلاد نہ کراوے، غریب دا حضور دا ذکر نہ سݨے مڑ۔ گھبریجا ٻیٹھا۔ نعت خواں او نہ جنہاں دی داڑھی نہ مچھ تے زمانے دے لچ بیوٹی پارلر توں ہو کے ہوندے۔ ڳل غلط ہے؟ بیوٹی پارلر توں کیوں ویڈیو بݨنی ہے؟ رناں تے جاسی سوہݨے لڳسوں، رناں پھس، لکھ لعنت ہے تیرے نعت پڑھݨ۔ سانوں چڑاندے ہو۔ مڑ ہر ٻول توں بعد واسکٹ تبدیل ہوسی۔ ہاں، واہ، نعت خواں۔ نعت خون ہے کہ نعت خواں؟ دلیل ݙیسن، حضرت حسان بن ثابت نبی دا نعت خواں ہا۔ میں کہا توں اوندے پیراں دی خاک ورگا وی نو۔ دلیل ݙے۔ حسان بن ثابت جدوں نبی دی نعت حضور دے سامݨے پڑھی ہووے تے آکھے ہووے، حضور میں 10 دینار لیساں۔ ثابت کر سکدے؟ بلکہ حضور فرمایا، اے حسان، اڄ کوئی یار دی ڳل سݨا۔ حسان آکھیا، سوہݨیا، تساں سݨو، اسیں سݨاوݨ واسطے تیار ہیں۔ تے مڑ نعتاں اے نہیں سن، نعتاں ایہو جے نہیں سن کہ جہنم میں میں تو کیا میرا سایہ نہ جائے گا، کیونکہ یہ رسول سے دیکھا نہ جائے گا۔ میں کہا کرتوت ایہو ہن تاں تیرا تایا وی جاسی۔ ڳل غلط ہے؟ داڑھی مچھاں منا کے، شراب پی کے، میں قسم خدا دی کر کے آنا، جنے تہاݙے وݙے وݙے نعت خواں خسرے، سارے شراباں پی کے منبر تے بند۔ تساں تے بڑا وݙا عاشق۔ حسان بن ثابت او سن، نعت پڑھدے سن تے تعریف مصطفیٰ کردے ہوندے سن۔ چار شعر نے آپ دے مشہور، رباعی عربی دے اندر۔ قسم خدا دی، انہاں دا ترجمہ سݨے تے دل باغ باغ ہو جاوے۔ جے ذوق ہووے تو سݨا چھڈاں۔ ہائے ہائے، جیڑھا ستا پئے چپ رہو، باقی ٻولو سبحان اللہ۔ حضرت حسان بن ثابت کہندے ہوندے سن، جو ہے، ہتھ چا کے سارے ٻولو سبحان اللہ۔ کہندے ہوندے سن، وأحسن منك، وأحسن منك لم تر قط عيني۔ اوئے او ٻول پیا پڑھنا واں جیڑھے حسان پڑھے نے، آمنہ دے لال سݨے نے۔ معنی سݨنا ای۔ آپ فرماندے نے، وأحسن منك لم تر قط عيني۔ اے سوہݨیا، تیرے جیہا سوہݨا میری اکھ کدی تکیا ہی نہیں۔ اڳوں فرمایا، وأجمل منك لم تلد النساء۔ اے سوہݨیا، اکھ کدوں ویکھے، تیرے ورگا حسن و جمال والا کدھروں ہووے، جدوں کسے ماں ڄمیا ہی نہیں۔ اڳوں سݨ، خلقت مبرأ من كل عيب۔ اے سوہݨیا، تینوں رب نے ایݙا پاک تے صاف تے مبرا بݨائے، كأنك قد خلقت كما تشاء۔ انج لڳدا ہے سوہݨیا، جیویں توں چاہیا ہے، اوویں رب بݨایا۔ رسول الله لبيك، لبيك، لبيك يا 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 رسول الله۔ یا رسول اللہ، تھوڑی میرے ولے۔ گھڑی دے 12 وڄ ڳئے، تہاݙے کسے دے متھے تے نہیں 12 وڄے؟ ٻولو مڑ سبحان اللہ۔ میں 50 منٹی مولوی نہیں۔ 50,000 50 منٹ، 40,000 40 منٹ، 30,000 30 منٹ۔ آپاں نے سݨݨ والا بݨ، رب جان ݙتی تے سݨائی حسین۔ تے اللہ دے فضل نال مینوں پورے ربیع الاول شریف وچ نہ ݙینہہ the time ہے، نہ رات دا، نہ آگݨ۔ ایویں ہی ٻولدے پئے، اللہ دے فضل نال سوہݨا رب مدد کیتی ہوندے۔ ٻولو تے صحیح، سبحان اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ توجہ ہے میرے ولے؟ کتھے کھلوتے ہاسے؟ داڑھی منے نعت خواں تے۔ تے توں وی قدر قسم خدا دی انہاں دی کرݨے، جیڑھا 50 لے کے آوے۔ جیڑھا آکھے چا نا میاں اسی نہیں گھندے، جیڑھا ݙے چھڈے اسی راضی ہیں۔ انہیں ویلھا ہی ہوݨا ہے۔ اے اوویں ڳالھ ہے نا، کپڑا لین وڳ جاؤ تے ہک کپڑے دا دسے 5000، ہووے بھاویں ڳیا گزریا، آکھسو چنڳا ہے۔ تے ہک ہووے 500، دسے 500، ہووے بھاویں چنڳا، کوئی نہیں کھاتا۔ جیڑھا مولوی 50,000 منگے، بڑا عالم ہے۔ میں آکھیا عالم ہے کہ ظالم ہے؟ کپڑیجا ٻیٹھا، ٻیٹھا۔ میرا ڳلا کوئی نہیں، میری آواز کوئی نہیں، شکلوں وی ایݙا ڳیا گزریا کوئی نہیں۔ فن کوئی نہیں، سارا کجھ ہے، منگاں تاں منگ سکنا، پر لعنت بھیجنا۔ ٻولو تے صحیح۔ ہتھ چک کے سارے ٻولو سبحان اللہ۔ نعت خواں ہووے تے او ہووے جیڑھا حسان بن ثابت وانگوں لالچ توں پاک ہووے۔ ڳالھ غلط ہے؟ مولوی وی آ ڳئے، بابا وی یاد ہے۔ تھوڑی جی مڑ سپرے۔ ٻولو نا سبحان اللہ۔ بابا وی آ ڳیا تے مولوی وی۔ ڳالھ کریے۔ اس آکھیا پہلاں، دل دی توجہ ہے، ٻول چھڈ۔ پہلاں نماز پڑھی۔ نماز پڑھیوݨ لڳی تے بابے نوں آہندا، بابا جی تسی جماعت کرو۔ بابا آہندا، نہیں۔ توجہ میرے ول۔ ہے توجہ؟ کدے آہندے ہو بس کرو، ایہو تاں نہیں آہندے ہو؟ تھوڑا جیہا ویلا رہ ڳیا، جان چھڈ ݙیساں، چپ کرو، سبحان اللہ۔ بابا، ادھر ویکھو، بابا آہندا ہے، جیڑھا تہاݙے چوں چوکھا قاری ہے نا، او اڳے آ جاوے۔ تے تینوں پتہ بادشاہ کول مولوی جاوݨ تے رنگ۔ توں نوٹ وکھا میرا۔ بادشاہاں کول جاوݨ تے ہور، عوام کول آوݨ۔ ایتھے ٻہہ کے آہندے نماز جنازہ توں بعد دعا منگݨا بدعت ہے، نواز شریف جی مرے تے ہتھ چائی۔ کہیں کیا ویکھیا؟ اگر نماز جنازہ کے بعد دعا مانگنا بدعت ہے، حضور نے نہیں مانگی، حضور کے صحابہ نے نہیں مانگی، اہل بیت کے کسی فرد نے نہیں مانگی، یہ جو سنی مانگتے ہیں یہ بدعت ہے۔ میں کہا بدعت ہے تے نواز شریف دے گھر واسطے کی ہے؟ اوتھے نوٹ تاں ہک ڄاݨدے ہو مولوی نوں؟ بڑا مٹھا کے ٻولدا ہے، بڑا مٹھا ٻولدا ہے۔ میں آکھیا جیڑھا ڈھیر مٹھا ہوندا تے پھرمیاں نکل پوندیاں۔ میں آکھیا بڑا مٹھا ٻولدا، سݨ ویکھاں۔ او پیا آکھے، قبر پہ گنبد بنانا منع ہے تو سبز گنبد کو توڑ دیا جائے۔ سمجھے؟ او مٹھی برادری، قبر پہ گنبد بنانا منع ہے تو سبز گنبد کو توڑ دیا جائے۔ قبر پہ گنبد بنانا منع ہے تو سبز گنبد کو توڑ دیا جائے۔ او کمینے، تیرے رسول دے منبر روضے نوں گراݨ تے پھردے، توں آہنا مٹھا ٻولدا ہے۔ توجہ ہے؟ ایتھے آکھسن نماز جنازہ توں بعد دعا منگݨا کی ہے؟ تے اتھاں مرے تاں جا نیٹ تے مار، نواز شریف دے گھر دی دعا، جنازہ پڑھیجے، اس توں بعد مولانا طارق جمیل صاحب۔ ایندا مطلب ہویا، غریب دی مرے تاں ناجائز ہے، امیر دی مرے تاں جائز ہے۔ ناجائز ہے، غریب دی مرے تاں ناجائز ہے، امیر دی مرے تاں۔ اے کتھوں دا قانون ہے؟ او ٻول تاں سہی۔ سبحان اللہ۔ اتھے کیا آہندے نے، بابا فرید پہ جانا شرک ہے، داتا علی ہجویری پہ جانا شرک ہے، کیونکہ اللہ کی بارگاہ میں جانا چاہیے، ہمیں اللہ کے علاوہ غیروں کے پاس نہیں جانا چاہیے۔ ایتھے روکسن درباراں توں، آپ سکھاں کول جا۔ ہک انہاں دا مولوی ہے، نیٹ تے پٹھے پٹھے مسئلے دسدا ہے، کراچی دا ہے، طارق مسعود کے اس طرح دا۔ او کالی ماتا مندر ڳیا کھڑا ہے۔ او میں آکھیا، تینوں او مبارک، سانوں فرید پھل مبارک۔ اے تاں بندے دی طبیعت ہوندی ہے نا۔ گجھ ڄاݨدے ہو؟ گجھ کتھے ڈھاندی ہے؟ مردار تے۔ ہلݨاں کتھے ڈھاندیاں؟ تے بلبل۔ جا تہانوں مردار مبارک، سانوں داتا پھل مبارک۔ میاں صاحب ٻولے تھے۔ جیڑھے ستے پئے چپ رہو، باقی ٻولو سبحان اللہ۔ میاں صاحب فرماندے نے، قدر پھلاں دا اوئے گرج کی ڄاݨے، او قدر پھلاں دا او گرج کی ڄاݨے، او مردے کھاوݨ والی۔ قدر پھلاں دا بلبل ڄاݨے، او صاف دماغاں والی۔ او قدر پھلاں دا بلبل ڄاݨے، او صاف دماغاں والی۔ تے کچ نی مݨکا، کچ وی مݨکا تے لعل وی مݨکا، تے ہکو رنگ ݙوہاں دا۔ صراف کولوں جے مل کرائیے، تے فاصلہ 100 کوہاں دا۔ انہاں نوں او مبارک، سانوں فرید۔ جیڑھا فرید نوں منݨ والا ہتھ چکے۔ کئیاں دے ذہن وچ آ سکدا نا، پیراں دے خلاف ٻولے تے فرید دا ہی مخالف ہوسی۔ جے ہووے پیر مہر علی ورگا پیر تے اوندے در دا کتا ہووے، اوندی خاک نوں چم کے۔ جے ہووے شرابی زانی، مریداں دی عزتاں لٹݨ والا ہے، ہک دے پتہ لڳدا فلاݨا گھر مرید ہو ڳیا، چھیویں مہینے پتہ لڳدا اوندی دھی نسا ڳیا۔ نہیں، ڳلاں سݨیے تے ٻولو۔ اے جیہا پیر نہیں، اے ڈھڈ پیڑ ہے، پیر تاں مہر علی شاہ ہے نا مڑ۔ جیندیاں سنتاں وی رہ جاون۔ او وی سفر دے اندر تے سنتاں وی عصر دیاں، جیڑھیاں آپاں کدی پڑھیاں ہی نہیں۔ او آپاں فرض کدی نہیں پڑھیا۔ ٻولو، ٻولو۔ حضرت مہر علی شاہ تاجدار گولڑہ ڄاݨدے ہو نا؟ عاشق سن نا، سچے انسان سن۔ حمرا وادی عمرے تے ڳئے تے حمرا وادی پہنچے نا تے عصر دی نماز پڑھݨ لڳے، ذہن وچ آیا میں تاں مسافر ہاں تے اللہ فرماندا ہے جتھے چار فرض نے مسافر اتھے کنے پڑھے؟ ذرا ٻولو۔ جدوں رب دو فرض چھڈی کھڑے تے عصر والیاں سنتاں غیر مکدا ہے۔ تے آپ اے سوچ کے نا سنتاں چھڈ کے سوں ڳئے، قسمت جاڳ پئی۔ سوہݨے مدینے دے تاجدار خواب وچ آئے تے آ کے فرماندن، میرے علی ساݙا ہو کے ساݙیاں سنتاں چھڈ ڳئے۔ ہائے ہائے ہائے۔ تے پیر مہر علی شاہ سرکار نوں جس ویلے حضور پاک دیدار کرایا سی نا، ادھر ویکھو، حضور پاک نا دھاریاں والی چادر یمنی اے انج لئی ہوئی سی اس طرح۔ تے حضرت پیر مہر علی شاہ سرکار اے رنگ ویکھ کے نا، تے جدوں مڑ یاد آندی آئی نا، مشہور آپ دا کلام ہے، آپ نے ادوں لکھیا سی جدوں سوہݨے نبی نوں تکیا سی۔ سارے ٻول سکدا۔ اس لائٹ دی وجہ توں آ بھرا مینوں ݙسدے کونے پئے، رب سارے نوں ویندا پئے۔ پیر مہر علی شاہ تاجدار گولڑہ نے لکھیا، لاہو مکھ تھی مخاطب۔ نہیں ٻولݨا لڳدا۔ مڑ سݨو، این چادر لئی سی نا دھاریاں والی، مخطط آہندن دھاریاں والی، برد یمن، یمنی چادر۔ حضور انج لئی سی نا، حضرت پیر مہر علی شاہ عرض کردے، لاہو مکھ تھی مخطط برد یمن، من بھاور شکل ݙکھاؤ سڄݨ۔ لاہو مکھ تھی مخطط برد یمن، من بھاور شکل ݙکھاؤ سڄݨ۔ اوہے مٹھڑیاں ڳالھیں الاؤ سڄݨ، جو حمرا وادی سݨ کریاں ہے سو وہا۔ سارے پڑھو، سارے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مکھ چند بدر۔ پڑھو، پڑھو۔ مکھ چند بدر شاشانی، متھے چمکدی لاٹ نورانی، کالی زلف تے اکھ مستانی، مخمور اکھیں ہن مد مریاں، سبحان۔ لبيك، لبيك يا رسول الله، لبيك، لبيك، لبيك يا رسول الله، لبيك، لبيك، لبيك يا رسول الله، لبيك، لبيك، لبيك يا۔ توجہ ہے میرے ولے؟ سارے ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ اڳلا شعر سݨسو۔ پیر مہر علی شاہ ویکھیا نا تے آکھیا، واہ سوہݨیا، تساں تاں میری جان ہو۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تھی شاناں سب بݨیاں، سبحان۔ توجہ ہے میرے ولے؟ ڳل نیڑے لا۔ بابا آہندا پہلا کی پڑھیے؟ ہک قاری صاحب تڑ کے اڳے آئے۔ توجہ ہے؟ مصلے تے کھلوتے، بابا آہندا ہے، پڑھا بھاویں توں، پر جیڑھی سورت پڑھنی میری مرضی نال پڑھنی۔ جیڑھی سورت پڑھنی ہے، بابا میں تاں بڑے مصلے سݨائے، میری کدی غلطی آئی ہی نہیں۔ بابا آہندا میں کیڑھی سورہ بقرہ سݨنی؟ جی بابا کیڑھی؟ بابا آہندا ہے سورہ والتین پڑھنی۔ ساری ڳالھ یاد ہے۔ جس ویلے قاری مصلے تے آئے، تکبیر تحریمہ توں بعد سورہ فاتحہ پڑھی، سورہ فاتحہ توں بعد جدوں سورت تے پہنچے تے پڑھدے نے، والتین۔ والزيتون وطور سينين وهذا البلد الأمين۔ اڳوں قاری صاحب نے پڑھیا، لقد خلقنا الإنسان في أحسن تقويم۔ پچھوں بابا ٻول پیا۔ قاری پڑھیا، لقد خلقنا الإنسان۔ بابا ٻول پیا، پڑھدا ہے، لقد خلقنا القمر۔ اے پڑھدا ہے، لقد خلقنا الإنسان۔ بابا لقمہ دیندا ہے، پڑھ، لقد خلقنا القمر۔ ہک ݙو واری لقمہ ݙتا، بابا چپ ہو ڳیا۔ نماز مکمل ہوئی، انج سلام پھریا۔ سارے مولوی بابے ولے انج ویندے نے، جویں ویہریا ٹھڳا ویندے۔ آہدے کی نے بابا، اپݨی نماز وی چٹ کیتی ای، نال ساݙی نماز وی چٹ کیتی ای۔ بابا دا کی مطلب ہے؟ اکھے بابا، اللہ دا قرآن آہدا ہے، اساں انسان نوں سوہݨا بݨایا ہے، تساں لقمہ ݙیندے ہو، اللہ نے چند نوں سوہݨا بݨایا ہے۔ بابا کہندا، ایہو تاں سمجھاوݨا چاہندا۔ بابا جی کی مطلب؟ بابا کہندا ہے، جدوں ملکہ دی طلاق دا مسئلہ بݨدا ہے، اودوں آہندے ہو چن سوہݨا ہے، طلاق ہو ڳئی ہے، نماز چ آہندے ہو انسان سوہݨا ہے۔ اوتھے آہندے ہو چن سوہݨا ہے، ایتھے آہندے ہو انسان سوہݨا ہے۔ او مولوی، او مفتی، او اپݨا اندر تے ٻاہر ہک کر لو۔ کوئی آہندا 15 سال پڑھیا، کوئی آہندا 20 سال پڑھیا، پر بابا سمجھ نہیں آئی جیڑھی توں ہک نماز چ آن سمجھائی۔ معلوم ہویا بندہ کتاباں جنیاں مرضی پڑھدا رہے، جنی دیر تک کوئی اللہ دا فقیر اتے نہ ہووے، قرآن حدیث سمجھ آوندا ہی نہیں۔ وݙے وݙے مولوی تلکدے ویکھے، وݙے وݙے مولوی تلکدے ویکھے، کیونکہ اتے کامل کوئی نہیں سی۔ پر ساݙے استاد امام الغیرت، خدا دی عزت دی قسم کر کے کہنا وا، اوتھے ہی کھلوتے نے جتھے مرشد کھلایا سی۔ بھاویں یہودی دھمکیاں دتیاں، بھاویں مولویاں دھمکیاں دتیاں، بھاویں پیراں دھمکیاں دتیاں، پر چشتی نوں اپݨے مڈھ توں کوئی نہیں ہلا سڳیا۔ او کیویں ہلاوے، پچھوں مرشد جو کامل بیٹھا سی۔ خواجہ محمد شفیع چشتی لجپال۔ توجہ ہے تو بولو ذرا سبحان اللہ۔ اڄ لوک آہندے ڈائریکٹ جاؤ، فقیراں کول جاݨ دی لوڑ کوئی نہیں۔ میں آکھیا جدوں ڈائریکٹ جاݨا نا، دوبارہ آوݨا کوئی نہیں۔ اللہ مولوی نوں لے جاوے، آکھو آمین۔ سبحان اللہ۔ بولو تو صحیح۔ ڈائریکٹ جاؤ۔ میں آکھیا جی ڈائریکٹ بھی جانے، الحمدللہ سانوں پتہ ہے، پچھوں کوئی مرشد کامل ہووے تو رب سݨدا ہے، اوویں بھی سݨدا ہے، الحمدللہ۔ لیکن جیڑھا مکھݨ ہوندا ہے، مکھݨ ویکھے نے کدے؟ اے نویں برادری تے کون تکیا مینوں لڳدا ہے، کیونکہ اسی ڈالٹے توں ہی تنگ آئے۔ جدوں دی اتلی حکومت آئیاں، سائیں ڈالٹے توں تنگ چا کیتا۔ اڳے کوئی سلطان لے باندے ہونا، میں کھائی گڑ۔ ایویں جیڑھے خیبر تے کھلوتے نے، نہ مکھݨ کدے ویکھیا۔ لسیاں رڑکݨ والیاں تے مکھݨ کڈھیاں والیاں ماواں مر ڳئیاں۔ جدوں مکھݨ کھاندے ہاسے نا گھر دا، اودوں اپݨے وݙیریاں دے بھی ادب کردے ہاسے۔ جدوں دی اے ہائی بریڈ نسل آئی ہے نا، اودوں دا پتر کھلا چائی کھلا پیو دے سر وچ ماردے۔ ماں نوں بکھی پیا کھلوتے۔ غلط گل ہے؟ جدوں ماواں ہن نا، تے باپ ہن او، اودوں جدوں ماں پیو خالص ہن، اولاد وی۔ جدوں خوراک اچ ملاوٹ آئی، اولاد اچ وی۔ آ پاک پتن دی ڳل سݨی نے اڳلے دن؟ سکے پیو نوں کھلے پیا ماردا سی منہ تے، ہک وگھے پچھے۔ اے کیندا اثر ہے؟ اے تعلیم دا اثر ہے۔ جیہو جی سکھی اوہو جیہا کیتا۔ جے ہوندا کوئی دین پڑھیا ہوندا، پیر نہ دھو دھو پیندا، آہندا، ابا وگھا کی کجھ نہ دے، پر ہیں تاں توں میرا پیو۔ او جائیداد لبھ جاندی، بندے کول دولت پیسہ آ جاندا، پر باپ ٹر جاوے دوبارہ نہیں ہوندا۔ دولت پچھے پیو نوں نہ ماریا کرو، دولت پچھے پیو دیاں بددعاواں نہ لئیاں کرو۔ جدوں والدین ناراض ہو جاندے نے، اللہ دا قہر نازل ہوندا ہے۔ جنہاں دے پچھے ماں پیو دی دعاواں ہوندیاں نے، خدا دی قسم کر کے آہنا، پلے بھاویں ککھ وی نہ ہووے، شکر رب دا ہی کردے ہوندے نے۔ او ماں پیو دا اتنا مقام ہے، اللہ سوہݨا فرماندا ہے، جے ماں پیو ٻڈھڑا ہووے تے میرے کول عمرے تے وی نہ آوے، حج تے نہ آوے۔ حدیث سݨی ہے نا؟ دس تے سہی، جیڑھا رب آہندا ہے میرے کول نہ آوو، توں ٻیلیاں سڄݨاں کول وڳ جاویں، ماں پیو پچھوں روندا رہوے، چنڳا مسلمان ہے؟ جا بیٹھا۔ شریعت دا مسئلہ ہے، اگر پیو صحت مند ہووے، ٹھیک ٹھاک ہووے نا، اگر او اولاد نوں دولت نہیں دینا چاہندا تے اوندے کول کوئی نہیں پچھ سکدا۔ شریعت دا مسئلہ ہے۔ ہاں، اگر او دنیا توں ٹر جاوے، اس توں بعد وراثت ہوندی ہے۔ جیندے نوں کوئی، او ویچے، کھاوے، پیوے، جو مرضی کرے، اولاد نہیں پچھ سکدی۔ کیوں؟ اوندا ترکہ ہے، اوندی اپݨی جائیداد ہے، اس آپ بݨائی ہے۔ چاہے اولاد نوں دیوے، چاہے نہ دیوے۔ ہاں، ٹر جاوے، اس توں بعد توں حقدار ہے۔ تے جیڑھا جیندے پیو نوں لتر مار کے وگھا لیندا پیا ہووے، اے جنت جاسی؟ پر مولوی واڑی کھڑے۔ مولوی آہندا جا میلاد وچ پنج ݙتے او جنتی۔ میں آکھیا جے کلے میلاد نال جنت لبھݨی ہئی تے حسین 72 کیوں ݙتے؟ جے کلی یارہویں نال جنت لبھݨی ہئی تے میلاد نال لبھݨی ہئی تے صدیق اپݨا گھر کیوں لٹایا؟ اے پنج وقتی نماز کاہدے واسطے آئی؟ قرآن کاہدے واسطے آیا؟ صحابہ ہکو ہکو میلاد مناندے تے جنت لے لیندے؟ نا، میلاد وی اوندا قبول ہوسی جیندے تے میلاد والا راضی ہوسی۔ اے نہ ہووے کہ سود دا پیسہ، رشوت دا پیسہ، حرام دا پیسہ، لٹ کھسٹ دا پیسہ میلاد اتے لا کے آکھو اسی عاشق ہاں، سوہݨے رسول بوتھا کٹݨے، غریباں دا حق مار کے تے آکھے میلاد قبول ہے۔ کبڑی کے بول۔ مولوی آہندا جے میلاد کرایا جنت اوندی پکی ہے۔ میں آکھیا تیرے دادے دی وی نہیں تے تیرے پیو دی وی نہیں۔ جیڑھی ونڈدا بݨا، جنت حسین دی ہے، حسین دے نانے دی ہے۔ تے ملسی اونوں جیڑھا حسین دے نانے دے پچھے چلݨ والا ہوسی۔ جا بیٹھا۔ آخری شعر پیر باہو دا تے ڳل مک ڳئی، ہتھ چک کے بولو سبحان اللہ۔ میرے سارے موضوع دا نچوڑ سݨو۔ جے رب رسول نال مخلص ہے نا، تے لوہاراں دا پتر علم الدین، اوندے وی پیر سید چمدے۔ نہیں چمدے؟ ہے لوہاراں دا پتر ہے۔ ممتاز حسین قادری ملکاں دا پتر ہے۔ پر رسول دا جو بݨے، سوہݨے رب نے فرمایا ہے، اے بھاویں لوہاراں دا ہے، بھاویں ملکاں دا ہے، جے رسول دا بݨ ڳیا ہے، اسی ساری خلقت نوں ایندے ولے موڑ دیاں گے۔ انہاں دا عقیدہ سی، انہاں جان اوتھے دتی ہے، جیندے صدقے لبھی سی۔ بولو تاں سہی۔ انہاں دے نظریے سے ادھر ویکھو، ہک ڳل کراں، ایکسیڈنٹ نال بندے نہیں مردے ویکھے، ناجائز قبضے کر کے مردے نہیں ویکھے، لوکاں دی عزتاں لٹ کے تھانے وچ مردے نہیں ویکھے۔ او وی موت ہے، علم الدین دی وی موت ہے۔ پر فرق تاں ہے نا، او فرق تاں ہے نا، او مرنا اڳے پچھے، پر جان لا اوندے نال جیندے صدقے لبھی ہئی۔ علم الدین لائی ہے۔ سݨا چھوڑاں دو شعر مہر علی دے۔ بولو، بولو ذرا سبحان اللہ۔ آخری ڳلاں میریاں، بالکل آخری ڳلاں۔ بولو ہتھ چک کے سبحان اللہ۔ پیر مہر علی شاہ تاجدار گولڑہ فرماؤندے نے، مٹھا مٹھا پاݨی ہتھ چک کے ٻولے۔ او مٹھا مٹھا غازی علم الدین شہید عقیدہ تے بیان کریندے، مٹھا مٹھا پاݨی او جندڑا مدینے دے نال اُنج وی۔ ساریاں پڑھݨا ہے، او جندڑا مدینے دے نال اُنج وی، اُنج وی تے جانی اے، او جندڑا مدینے دے نال اُنج وی۔ سبحان اللہ۔ جیویں حضور دے نعرے ماردے ہو نا، میں ہتھ جوڑے ٻیٹھا۔ جیویں رسول دے نعرے خوش ہو کے ماردے ہو، لبیک یا رسول اللہ، ایویں اوندیاں سنتاں نوں وی لبیک آکھو، اوندے دین نوں وی لبیک آکھو، اوندے قرآن نوں وی لبیک آکھو۔ اے نہ ہووے پتر سکول وچ ہووے تے قرآن نوں سوی کھا جاوے۔ اے جے لکھ نعرے ماری آوے، رسول نہیں ویندے پئے۔ ساڳ توں اتوں پیا ماردا، دلوں نہیں پیا ماردا۔ جے مینوں لبیک کہندا ہوندا تے ایندے پتر یہودی دے ایندے سکول وچ نہ ہوندے، محمد دے مدرسے وچ ہوندے۔ اتنی دیر تک اولاداں مدرسے چ رہیاں، پتر صلاح الدین ایوبی پیدا ہوندے رہے۔ جدوں دے سکول وچ ڳئیاں، کوئی تھاݨے دار، کوئی بینک منیجر۔ اینج نکل پو نال خیر دے روڈ تے، تے اڳوں جیڑھے حضرات کھلوتے ہوندے ہن، سکوٹر۔ ٹھیک ٻول۔ او کھلے نہیں ہوندے، او زکوٰۃ لیݨ والے۔ ویکھے نے؟ کی آہندے ہو؟ اڳوں کھلوتے ہوندے کی آہندے ہو؟ مامے آہندے ہو تہاݙے؟ چنڳے مامے لبھے نے۔ او مامے کھلوتے۔ تے مامے نوں ویکھ کے، مامے نوں تے جپھی ملی دی ہے تے توں سکوٹر دی بتی ترٹی ہوئی ہے۔ ادھر تو ویکھسن، پہلے آکھسن، لائسنس ہے؟ جی ہے۔ ویکھ کے، کاپی ہے؟ جی ہے۔ شناختی کارڈ ہے؟ ہے۔ اب پچھلی بتی کیوں ترٹی ہے؟ اے پچھلی چالان ہوئے گا۔ بس یہ مہربانی کرو جان دے۔ نہیں، نہیں، بدمعاشی کرنا۔ چالان ہوئے گا۔ بس نہیں کر لیا دے کے۔ چل 50 روپے دے۔ بتی ٹھیک ہو ڳئی۔ میں جاواں میں بکر بیان تے، خدا دی قسم، راہ چ انہاں مینوں فتح پور کول ڈک لیا۔ ایݙوں ویکھ ووکھ کے نا، گڈی میرے ناں ہی سارا کجھ آ۔ جس لے ویکھ ووکھ کے نا، آہندے نے بیلٹ کیوں نہیں لایا؟ میں کہیا کوئی موٹر وے تے جاندا پیا، بیلٹ کیوں نہیں لایا؟ میں آکھیا سر جاندی کرو، محفل تے جاندے پئے۔ آہندا چلو دعا دے وچ، میں آکھیا جان مڑ وی نہیں ویلا دتے۔ علی علی والا۔ ایتھے ٻہہ کے انہاں نوں ڳالاں کڈھے تے آپ آکھسی میں 10 پڑھا کے تھاݨے دار بݨاساں۔ اچھا، ݙووے مامے نے تے تیرا چاچا بݨسی۔ ڳل غلط ہے۔ جیڑھا اوتھے جاسی، اوویں بݨ جاسی۔ اوتھے کوئی صوفی نہیں بݨ سڳدا۔ ہک واری ساݙا معاملہ جو بݨیا اوتھے، خدا دی قسم ہے، توبہ کر کے نکلے، اللہ سوہݨا نہ مدعی بݨاوے تے نہ ملزم بݨاوے۔ انج ٻکری چوری ہو پوے تے اٹھ لے کے چھڑا نہیں پوندی۔ ڳل غلط ہے۔ ٻکری چوری ہو پوے، غریب جاوے سائیں ٻکری چوری ہو ڳئی، ٻکری ہونی نا 15000 دی، اس آکھݨا درخواست لکھݨ دا بابا جی وکھا۔ نہیں سݨی جانی، کوئی گواہ۔ اس آکھݨا سائیں اے ویکھ، او تھلوں ہتھ، اتوں درخواست۔ ڳل غلط ٻولدا نہیں۔ جیڑھا نوٹ تے فیصلہ کرے، نظام بدلݨا۔ او عمر بن خطاب سی، جے دو بندے لڑدے ہوندے سن نا، اے نہیں سن آہندے 500 دا اسٹام لایا، اوندے تے درخواست لکھی سی۔ او ٻول تاں سہی اوئے۔ جے کسے آکھیا حضور ورقہ کوئی نہیں، آپ نے فرمایا ٹھیکری لے آ۔ حضور پینسل کوئی نہیں، چل کولا لے آ۔ خدا دی قسم، دوواں نوں بھا کے جپھیاں پوا کے ٹور ݙتا ہے۔ اڄ جے کوئی مقدمہ بݨ پوے، بندہ مر جاندا ہے، واری بعد وچ ہوندی ہے۔ محمد پاک دے نظام وچ پیسے نال فیصلہ نہیں ہوندا، حق نال فیصلہ ہوندا۔ کبڑیجا بیٹھا، تیرے حق وچ ڳل پکڑ نہ بول، کجھ نہیں ہوندا۔ کئی بندے ویندے پر پچھے۔ جے آ جاوݨ تے آکھیو مجرم بیٹھے۔ مینوں خدا دے ضمانت نہ کراویں، جا چھٹی، بول سہی توں۔ اللہ دے فضل نال ساݙا روز دا کم ہے۔ جے حق آکھدیاں موت آوے تے ہور لینا کی ہے؟ اللہ دے فضل نال کفن بنھی ونڄے سر دے اُتے۔ ڳل سدھی کرو بس، جدوں آوݨی اودوں آوݨی ہے۔ اللہ سوہݨا قرآن وچ فرماندا ہے، ہک منٹ اڳاں نہیں ہو سڳدی، ہک منٹ پچھاں نہیں ہو سڳدی، آوݨی اودوں ہی ہے۔ تے چنڳا اوہ نہیں، نبی دے دین دی، حق دی ڳل، عوام دے درد دی کردیاں بندہ جان ݙے چھوڑے۔ ہک شعر بابے وارث شاہ دا، ہتھ چا کے ذرا بولو۔ شعر توں پہلے میں تہاݙے کول پچھنا، کسے بھرا نوں کوئی اعتراض ہووے، اے ڳل چشتی توں صحیح نہیں کیتی، کھڑا ہو جاوے، ہݨے کھڑا ہو جاوے۔ اللہ تعالیٰ دے فضل و کرم نال ساݙے کول سارا کجھ موجود ہے۔ کوئی بندہ کھڑا ہو جاوے جیڑھا آکھے بھئی اے توں ڳل صحیح نہیں کیتی، ہݨے کھڑا ہو جاوے۔ بعد وچ موڈھے نہیں مارنے، نہ عبدالسلام نوں پچھنا ہے، نہ انہاں بھراواں نوں پچھنا ہے۔ انہاں دا کوئی جرم نہیں، جیڑھا جرم کیتا میں کیتا۔ جے تہانوں جرم ݙسدا ہے، او میں کیتا ہے۔ تے میرے نال، او میرے نال کرنا ہے۔ ہے کسے بھرا نوں جیڑھا آہندا حق سچ دیاں سوہݨیاں صاف ڳلاں، ہتھ چکاں گا۔ جیڑھے تھلے کیتی کھلے نے، انہاں ہݨے کھڑا کر۔ انہاں جھڑ نوں موڈھے مارنے نے۔ لے یار۔ بابے وارث شاہ دا شعر موڑے، ہتھ چا کے بولو سبحان اللہ۔ بابا وارث شاہ دے جے یار دے ناں دی، او جے یار دے ناں دا ملے میہݨا۔ جھولی پا لئیے تھلے سٹیے نہ۔ جے یار دے ناں دی ملے سوہݨی، ہونٹا لے لئیے پچھاں ہٹیے۔ لے یار حوالے رب دے، تے میلے سی چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، تے جس دن پھر ملاں گے، تے اچیاں لمیاں او لال کھجوراں، تے پتر جنہاں دے ساوے، جس دم دی تانگھ اساں، تے او دم نہ نظر آوے۔ تے سنجم سنجیاں او ڳلیاں ݙیسن، تے ویڑھا کھاوݨ آوے۔ کی وسݨا اتھے او یار فریدا، تے جتھے یار نظر نہ آوے۔ آخر دعوانا الحمدللہ۔